ئەسسالامۇئەلەيكۇم، قىممەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەر ئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىمىزنىڭكى بۈگۈنكى تور مۇھاكىمە يىغىنىنىڭ تېمىسى خىتاي بىلەن تەيۋەن مۇناسىۋىتى ۋە ئامېرىكا ھەققىدە بولىدۇ. بۇ كۈنلەردە تەيۋەن بىلەن خىتاي مۇناسىۋىتى بارغانچە كەسكىنلەشمەكتە. بولۇپمۇ خىتاينىڭ تەيۋەنگە قاراتقان سىياسىي بېسىمىدىن باشقا، ھەربىي بېسىمىمۇ كۈندىن-كۈنگە كۈچەيمەكتە. مەسىلەن، خىتاي ھاۋا ئارمىيەسىگە تەۋە ئايروپىلانلار تەيۋەننىڭ ھاۋا مۇداپىئە پەرقلەندۈرۈش رايونىغا كۆپلەپ تاجاۋۇز قىلدى. تەيۋەن بوغۇزىنىڭ ئوتتۇرا لىنىيىسىنى كېسىپ ئۆتۈپ، تەيۋەن بوغۇزى ئەتراپىدىكى پائالىيەتلىرىنى كۆپەيتىشكە باشلىدى. ھىندىستان مېدىياسىنىڭ خەۋىرىگە قارىغاندا، تەيۋەن مۇداپىئە كۈچى خىتايغا تەۋە بىر ئۇيۇش ئايروپىلان ئېتىپ چۈشۈرۈۋەتكەن. لېكىن بۇ ھەقتە ھەر ئىككى تەرەپتە خەۋەر ياكى بايانات بېرىلمىگەن. بۇنىڭدىن باشقا، چېخ جۇمھۇرىيىتى پارلامېنتى ئالىي پالاتا باشلىقى ۋېستېر تەيۋەننى 6 كۈن زىيارەت قىلدى. زىيارەت جەريانىدا تەيۋەن چېخ مۇناسىۋىتىنى سۆزلەشكەندىن باشقا، چېخ جۇمھۇرىيىتىنىڭكى نۆۋەتتىكى مۇناسىۋىتى ھەققىدە مۇزاكىرە ئېلىپ باردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى چېخ جۇمھۇرىيىتى ئالىي پالاتا باشلىقىنىڭ تەيۋەن زىيارىتى ھەققىدە توختىلىپ، خىتاي ھۆكۈمىتى ۋە خەلقىنىڭ باشقا دۆلەتنىڭ ئىچكى ئىشىغا ئارىلاشمايدىغانلىقىنى، لېكىن بۇنىڭغا ھەرگىزمۇ سۈكۈت قىلىپ تۇرمايدىغانلىقىنى، چېخ جۇمھۇرىيىتى ئالىي پالاتا باشلىقى ۋېستېرنىڭ سىياسىي پۇرسەتچىلىك قىلىپ، ئەخمىقانىچە ئىش قىلغانلىقىنى، بۇنىڭ چوقۇم بەدىلىنى تۆلەش بىلەن تەھدىت سالدى. ئالىي پالاتا باشلىقى ۋاڭ يىنىڭ باياناتىغا ۋاسلىق ھالدا جاۋاب قايتۇرۇپ، چېخ جۇمھۇرىيىتىنىڭ تەيۋەن بىلەن مۇناسىۋىتىنى ياخشىلاشنى مەقسەت قىلىدىغانلىقىنى، گۈللىنىش ۋە تەرەققىياتنىڭ ئاساسىنىڭ دېموكراتىيە ۋە ئەركىنلىك ئىكەنلىكىنى ئالاھىدە پۇرىتىپ ئۆتتى. خىتاي ئىدارىلىرى پۈتكۈل دۇنيانى ۋىرۇس قاپلاپ كەتكەن مۇشۇ مەزگىلدە تەيۋەنگە قارىتا نېمە ئۈچۈن ھەربىي بېسىمنى كۈچەيتىدۇ؟ خىتاينىڭكى ھەربىي بېسىمىنى ھەربىي جەھەتتىن تاجاۋۇزچىلىق دەپ تەرىپلەشكەن تەيۋەن دائىرىلىرى خىتايغا قارىتا مەملىكەت ئىچى ۋە خەلقئارادا قانداق دىپلوماتىك خىزمەتلەرنى ئېلىپ بارماقتا؟ تەيۋەننىڭ ھامىيسى بولغان ئامېرىكا خىتاينىڭ تەيۋەنگە قاراتقان ھەربىي بېسىمىغا قارىتا قانداق پوزىتسىيە تۇتۇۋاتىدۇ؟ ياۋروپا ئىتتىپاقىنىڭچۇ؟ چېخ جۇمھۇرىيىتى ئالىي پالاتا باشلىقىنىڭ 6 كۈنلۈك تەيۋەن زىيارىتى قانداق چۈشىنىش مۇمكىن؟ خىتاي چېخ ئالىي پالاتا باشلىقىنىڭ تەيۋەن زىيارىتىگە نېمە ئۈچۈن قاتتىق ئىنكاس قايتۇرىدۇ؟ قىممەتلىك كۆرۈرمەنلەر، يۇقىرىدىكى سوئاللارنى يورۇتۇپ بېرىش ئۈچۈن ئىنستىتۇتىمىزنىڭكى مۇتەخەسسىسلىرىدىن دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم ۋە نىجات تۇرغۇن ئەپەندىملەرنىڭكى قىممەتلىك ئانالىزلىرىگە مۇراجىئەت قىلىمىز. ھەر ئىككىڭلار خوش كەلدىڭلار. خوش بولدۇق. خوش بولدۇق. مەن يۇقىرى دەپ ئۆتكەن سوئاللارنى يورۇتۇپ بېرىش ئۈچۈن، دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم، سىز تەيۋەن خىتاي مۇناسىۋىتىنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشىنى بىر سۆزلەپ بەرسىڭىز. تايۋان مانچۇر ۋاقتىدا مانچۇرلارغا باغلانغان بىر رايوندى. ئۇ رايوننىڭ ئوتمۇ ئۆسمەيدىغان، ئىنسانمۇ ياشىيالمايدىغان بىر يەر دەپ كۆرەتتى. پەقەت 1895تىكى ژاپونىيە مانچۇر ئۇرۇشىدا مانچۇرىيە ئۇتتۇرۇۋەتتى. ئۇتتۇرۇۋەتكەندىن كېيىن، تايۋان ئارالى ۋە يېقىندىكى تۆت-بەش دانە ئارالنى ھەممىسىنى بىر تازىمىنات بولۇپ، نېمىگە، ژاپونىيەگە ئۆتكۈزۈۋەتكەن. ھەمدە كېلىشىمدىكى ماددىسىندە مەڭگۈلۈك بىر شەكىلدە ژاپونىيەگە ئۆتكۈزۈۋەتكەن دەپ ئاشۇنداق يېزىلغان. پەقەت ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن، بولۇپمۇ مۇشۇ غەرب دۆلەتلەرنىڭكى بىر قانچە ئېچىلغان كونفېرانسلىرىدا، يىغىندا، مىسالغا، تاھران يىغىنى، نېمە، قاھىرە يىغىنى، ئۇنىڭدىن كېيىن يالتا يىغىنى، ئۇنىڭدىن كېيىن سان فرانسىسكو يىغىنى دېگەندەك، بۇ يىغىندا ئەمدى ژاپونىيە تارتىۋالغان، بېسىۋالغان يەرلەرنى قايتۇرۇپ بېرىش دېگەندىن كېيىن، تايۋان ئۇنىڭدىن كېيىن ئۆز ۋاقتىدىكى گومىنداڭ ھۆكۈمىتىگە بېرىلگەن بولدى. تايۋان ھۆكۈمىتى 1947دە ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرنى بىر باشقۇرىدىغان يەر قىلىپ باشقۇرغان. بۇندىن ئەۋۋەل ژاپونىيە 50 يىلدەك نېمە، تايۋاننى باشقۇرغان ۋە تايۋاننىڭ ئۆزىنىڭكى زېمىنى دەپ كۆرگەچكە، ئۇ يەرگىمۇ جىق مەبلەغ سالغان. ئۇ يەردە مەكتەپ قۇرغان، ئۇنىۋېرسىتېت قۇرغان، يول ئاچقان، تارىمدىن مۇشۇ سانائىغىچە مەبلەغ سالغان ۋە بۇ يەرنى گۈللەندۈرۈشكە تىرىشقان. 47دە بۇ تايۋاننى گومىنداڭ ھۆكۈمىتى ئالغان، نېمە، گۈللەندۈرۈشكە باشلىغان ۋاقتىدا، مەلۇم بىر ئاساسلارنى قۇرۇپ بەرگەن بولدى ئەمدى. 49دا گومىنداڭ ھاكىمىيىتى كوممۇنىست خىتايغا ئۇتتۇرۇۋەتكەندىن كېيىن، ئەشەگە قېچىشقا مەجبۇر قالدى. ۋە ئۇ يەرگە بارغاندىن كېيىن، ئۇ يەردە ھۆكۈمەتنى ئۇ يەرگە ئاپارغاندىن كېيىن، يەرلەشكەندىن كېيىن، پۈتۈن خىتاينى تەمسىل قىلىدىغان ھاكىمىيەت تايۋاندىكى گومىنداڭ ھاكىمىيىتى، يەنى جياڭ كەيشىكنىڭكى ھۆكۈمىتى. بۇ ئەھۋال 1971گىچە داۋام قىلغان. ۋە شۇنداقلا تايۋان ئۇ ۋاقىتتا 71گىچە تايۋان ھاكىمىيىتى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ ئەزاسى ھەمدە بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ خەۋپسىزلىك دائىمىي ئەزاسىنىڭ بەشنىڭ بىرى ئىدى. ئەمما 71دە جىق ۋەزىيەت، خەلقئارا ۋەزىيەتلەر كۆپ ئۆزگەردى ۋە ئامېرىكا خىتاي بىلەن ھەمكارلىق قىلىپ، سوۋېتلەرگە قارشى چىقىشنى پىلانلىغاندىن كېيىن، خىتاينىڭكى تەلىپى مۇشۇ تايۋاندىن ئايرىلىپ چىقىپ كېتىش، ئارمىيەنى چېكىلىپ چىقىپ كېتىش، تايۋان بىلەن نېمە، ئىمزالاشقان كېلىشىملەرنى ھەممىنى ئىپتال قىلىش دەپ تەلەپ قويدى. ئامېرىكىمۇ بۇنى قوبۇل قىلدى. شۇنىڭ بىلەن تايۋاندىكى بۇ گومىنداڭ ھۆكۈمىتى بىر كېچىنىڭ ئىچىدىلا بىر دەۋلەتنىڭ سۈپىتىنى، سالاھىيىتىنى يىتىرىپ قويدى. شۇنىڭ بىلەن خەلقئارا مۇناسىۋىتىندە بۇنى بىر دەۋلەت دەپ قوبۇل قىلمايدىغان بولدى. بولمىسا ئۆزى بىر دەۋلەت، نەزەرىيە جەھەتتىن قارىغان چاغدا. ئەمما خەلقئارا بۇ خەلقئارا قانۇنغا، خەلقئارا مۇناسىۋەتنىڭ قائىدىسىگە قارىغان چاغدا تايۋان ئەمدى دەۋلەت ئەمەس ئەمدى. ئەمدى خىتاي ھاكىمىيىتى، يەنى كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى 49دا قۇرۇلغاندىن كېيىن، ئاستا-ئاستا جەنۇب تەرەپتىكى مۇشۇ گومىنداڭنىڭكى ئەسكەرلىرىنى يوقىتىشقا ۋە ئۇلارنى بۇ يەردىن قوغلاشقا تىرىشتى. ۋە مەقسىتى مۇشۇ تايۋاننىمۇ ئېلىپ، ھاكىمىيەتكە قاتماقچى ئىدى. چۈنكى گومىنداڭ ھۆكۈمىتىنى ئالمىغۇچە بۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى سالاھىيىتى ۋە مەشھۇر ھاكىمىيىتى بولۇپ بولماسلىقى گۇمانلىق بولاتتى. پەقەت مۇشۇ ۋاقتىدا كورېيە ئۇرۇشى بولۇپ قېلىپ، خىتاي ئۇنىڭدىن كېيىن كورېيە ئۇرۇشىغا قېتىلغاندىن كېيىن، تايۋان ئۇ يەردە قالدى. ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن تايۋانغا ئەھمىيەت بېرىشكە باشلىدى. چۈنكى تايۋاننىڭكى مۇھىم بىر ئىستراتېگىيە ئورنى بارتى. ئۆز ۋاقتىدىكى مىسالغا، ئامېرىكىنىڭكى گېنېراللاردىن بىرى ئەيسېنھاۋېر مۇشۇ تايۋاننى ھېچبىر زامان چۆكۈپ كەتمىگەن بىر ئۇچاق كېمىسى دەپ، ئاشۇنداق نېمە، تەبىرلىگەن. شۇنىڭ بۇ ئامېرىكا ئۈچۈن مۇھىم بولغان بىر ئىستراتېگىيە ئورنى بولغان بىر تايۋان خىتاي ئۈچۈنمۇ مۇھىم. شۇنىڭغا بۇ ئامېرىكا تايۋاننى ئاساس قىلىپ تۇرۇپ خىتايغا بېسىم ئىشلىتەلەيدىغان بىر ھالغا كەلدى. ئەمدى خىتاي جەھەتتىن دېسەك، خىتاي بۇنى بىر مىللىي مەسىلىسىگە ئايلاندۇرغان. يەنى خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئۆزىنىڭكى زېمىنىگە تايۋاننى قاتمىغۇچە خۇددى چالا قالغاندەك چۈشەندۈرۈپ، خەلقىنىمۇ ئاشۇنداق چۈشەندۈرۈپ، ئاشۇنداق تەربىيەلىگەن. شۇنىڭغا بۇ تايۋان خىتاينىڭكى قۇدرەتلىك بىر دەۋلەت بولۇشى ئۈچۈن مۇھىم بىر يەر، ئەۋەلقى دېگەن ئىستراتېگىيە ئورنىدىن باشقا، ئەۋەلقى مىللىي مەسىلىسىدىن باشقا، تايۋان ئەگەردە خىتايغا قېتىلغان تەقدىردە خىتاينىڭكى دېڭىز ساھەسى كېڭىيىدۇ. ۋە شۇنداقلا ئىقتىسادىي مەنپەئەت ساھەسىمۇ كېڭىيىدۇ. ۋە شۇنداقلا تايۋاننىڭكى شەرق تەرىپى ۋە غەرب تەرەپتىكى دېڭىز ئاراللىرىمۇ، نېمە، ساھەلەرمۇ كېڭەيگەندەك، بۇ يەردە ھەم قاتناش يولىنى كونترول قىلالايدۇ، ھەمدە بۇ يەردىكى بايلىقلار، دېڭىز ئاستىدىكى بايلىقلار، بۇلار مادەن ۋە بېلىقچىلىق دېگەندەك بۇنداق نېمە، مەنپەئەتلىرىمۇ بار. يەنى يىغىپ كەلگەن چاغدا تايۋان خىتاينىڭ قۇدرەتلىك دەۋلەت بولۇشى ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر ئارال. خىتاينىڭكى ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا ئېچىلىدىغان بىر سەكرەپ چىقىدىغان بىر نېمە، تاختا. خۇددى بۇ شەرقىي تۈركىستان خىتاينىڭكى غەرب چىقىشىدا مۇھىم بولغاندەك، تايۋانمۇ خىتاينىڭكى شەرق تەرەپكە، يەنى دېڭىز تەرەپكە، ئامېرىكا، ژاپونىيەدەك دېڭىز دەۋلەتلەرنى تىزگىنلەشتۈرىدىغان ۋە ئۇلارغا تاقابىل تۇرالايدىغان بىر ئارال دەپ كۆرىدۇ ئەمدى. خوش. نىجات تۇرغۇن ئەپەندىم، ھازىر ئەركىن مۇئەللىم تەيۋەن خىتاي مۇناسىۋىتىنى ۋە تەيۋەننىڭ ئىستراتېگىيەلىك ئەھمىيىتىنى، شۇنداقلا تەيۋەن بىلەن ئامېرىكىنىڭكى مۇناسىۋىتى توغرىسىدا سۆزلەپ ئۆتتى. دەل مۇشۇ يەردە سىز ياۋروپا ئىتتىپاقى ياكى ياۋروپا دۆلەتلىرى بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدا قانداق مۇناسىۋەت بار؟ مۇشۇ توغرىسىدا بىر سۆزلەپ بەرسىڭىز. رەھمەت. ياۋروپا ئىتتىپاقىنىڭكى مۇناسىۋىتى ئاساسەن ئىقتىسادىي ۋە تېخنولوگىيە ساھەسىدىن بولۇپ، ياۋروپا ئىتتىپاقى تەيۋەننىڭكى تۆتىنچى چوڭ ئىقتىسادىي ھەمكارلىق شېرىكى. تەيۋەن بولسا ياۋروپا ئىتتىپاقىنىڭكى ئاسىيادىكى سەككىزىنچى چوڭ تىجارەت ھەمكارلىق شېرىكى. بۇلارنىڭ ئوتتۇرىسىدا خېلى جىق تىجارىي ھەمكارلىق بار. ئۇنىڭدىن سىرت، بۇ تەيۋەننىڭكى تېخنولوگىيە ساھەسىدىكى تەرەققىياتى، ئۇ يەردىكى ئالدىنقى سەپ ساھەدىكى ئورنى بولسا، بۇ ياۋروپا ئىتتىپاقىنىڭكىمۇ بۇ تەيۋەن بىلەن بولغان مۇناسىۋىتى مۇھىم ئامىللارنىڭكى بىرسى. ئانىڭدىن كېيىن بۇ يىل 1-ئايدا بۇ ياۋروپا ئىتتىپاقىنىڭكى، مۇنداق دەپ جاكارلىغان بىر سۆز بار، ھېلىقى ياۋروپا تەيۋەننى ئوخشاش ئىدىيەدىكى، ئوخشاش بىر دېموكراتىك قاراشتىكى دۆلەت، ئوخشاش بىر دېموكراتىك قاراشتىكى سىستېما، ھاكىمىيەت دەپتۇ. ئانىڭدىن كېيىن بۇنىڭغا بېرىلغان يەنە بىر ئىبارىسى، ئوخشىمىغان بىر تېررىتورىيەدىكى ئوخشىمايدىغان بىر ھاكىمىيەت دەپمۇ قارايدۇ بۇنىڭ نېمىسىنى. يەنى خىتايدىن بىراز پەرقلىق قارايدۇ. ئانىڭدىن كېيىن قىممەت قاراش ۋە دۆلەت سىستېمىسى جەھەتتىمۇ ياۋروپا ئىتتىپاقى بىلەن تەيۋەننىڭكى نېمىسى يېقىن بولغاچقا، بۇنى ئۆزىنىڭكى غەربنىڭكى نېمىسىدە، ساھەسىدە كۆرىدىغان گەپ. ئاندىن يەنە بىر مۇھىم نەرسە، خىتاينىڭكىمۇ بۇ ھېلىقى نورماتىپ ئۆزگىرىش دەيمىز. ئۆزگىرىش نېمىسىمۇ تەيۋەننىڭكى دېموكراتىك سىستېمىسى ۋە بۇلارنىڭكى دېموكراتىك ئەركىنلىك، قىممەت قاراش نەرسىلىرىمۇ تەيۋەننىڭكى، ياۋروپا ئىتتىپاقىنىڭ خىتايغا تەسىر قىلىش نېمىسىدىمۇ بۇ تەيۋەننىڭكىمۇ بۇ سىستېمىسى، بۇ يەردە قىممەت قاراشلىرى مۇھىم رول دەپ ئوينايدۇ دەپ قارايدۇ. ئەمما جېئوپولىتىك جەھەتتىن ياۋروپا ئىتتىپاقىنىڭكى بۇ ساھەدە ئۇنداق جىق مەنپەئەتى ۋە ئالاقىسى يوق ئامېرىكا. ئەركىن مۇئەللىم، بۇ ھازىر ئامېرىكانىڭ ئىچىدە بىر سايلام بار، 11-ئايدا. ئۇندىن كېيىن ۋىرۇس ۋە باشقا نۇرغۇن مەسىلىلەر بار. ئەمما دەل مۇشۇ، ھەم ئۇنىڭ ئۈستىگە ئامېرىكا تەيۋەن بىلەن، تەيۋەن ئامېرىكا، ئامېرىكا تەيۋەننىڭ ھامىيسى. ئۆزىڭىزمۇ دەپ ئۆتتىڭىز، 1900-يىللارنىڭ ئاخىرىدا، 70-يىللارنىڭ ئاخىرىدا تەيۋەننى قوغداش قانۇنى ئامېرىكا تەرىپىدىن ماقۇللانغان. دەل مۇشۇنداق بىر ھالقىلىق پەيتتە خىتاي تەيۋەنگە قاراتقان ھەربىي بېسىمىنى كۈندىن-كۈنگە كۈچەيتىۋاتىدۇ. سىزچە نېمىشقا خىتاي بۇنىڭغا ئالدىراپ كېتىدۇ؟ بىرىنچىسى، مۇشۇ يېقىنقى 10 يىلدىن بېرى خىتاينىڭكى مۇتەخەسسىسلىرى ئامېرىكىنىڭكى قۇدرەتلىك دەۋرى تۈگەۋاتىدۇ. خىتاينىڭكى يۈكسىلىدىغان دەۋرى باشلاۋاتىدۇ. شۇڭلاشقا ئەتىگۈن خىتاي جاھانگىر دەۋلەت بولىدىغان ۋاقتىدا ئامېرىكىنىمۇ يېڭەلەيدىغان بىر ئەھۋال پەيدا بولىدۇ. شۇنىڭغا مۇشۇ باسقۇچتا تايۋاننى قولغا چۈشۈرۈش بىر زارۇرىي بىر مەسىلىگە ئايلاندى ئەمدى. ئىككىنچىدىن، بۇ ھازىرقى خىتاي ھاكىمىيەت بېشىدىكى شى جىنپىڭمۇ ئۆزىنىڭكى مۇشۇ ھاكىمىيەت بېشىدا تۇرغان بۇ جەرياندا خىتاي تارىخىدا ئوبدان يېزىلىش ئۈچۈن تايۋاننى مۇشۇ ئازاد قىلدى، تىرناق ئىچىدە دەۋاتىمەن، ئازاد قىلدى دېگەن نامنى ئالماقچى ئەمدى. شۇنىڭغا بۇ يۈكسەلگەن خىتاينىڭكى كۈچىگە تايىنىپ تۇرۇپ، ئامېرىكىنىڭكى ئاجىزلاشقاننى پەرەز قىلىپ تۇرۇپ ۋە تايۋاننى دەرھال ئېلىۋالغان ۋاقتىدا ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ئۇنىڭدىن كېيىن يېيىلىشقا باشلايالايدىغاننى ئويلىغاچقا ۋە ھازىرقى بەزى مۇتەخەسسىسلەرنىڭكى پەرەزىچە 2022-يىلغىچە مۇشۇ نېمىنى، تايۋاننى ئېلىۋېلىش، يەنى ئۆزىنىڭكى ھاكىمىيەتكە قېتىۋېلىش. پەقەت ئامېرىكا راستتىن ئاشۇنداق ئاجىزلىدىمۇ، بۇ مەسىلە تېخى ئېنىق ئەمەس. خىتاي ھەقىقەتەن ئاشۇنداق كۈچلىنىپ، ئەتراپتىكىلەرگە ئۇرۇپ سېلىپ قىلالايدىغان كۈچكە ئىگىمۇ؟ بۇمۇ بىر سوئال ئەمدى. بىر شۈبھىلىك بىر ئەھۋال بۇ. بۇ شۇ، ھازىر مىسالغا سوۋېتلەر ۋاقتىدا قېلىپ قالغان بىر ئارال مەسىلىسى بارتى، مۇشۇ نېمە، قىرىم. ھازىر رۇسلار بۇ قىرىمنى سوۋېتلار ۋاقتىدىكى بىزنىڭ زېمىنىمىز دەپ بېسىۋالدى ۋە خەلقئارا بۇنىڭغا بەك بېسىمنى ئىشلىتىۋاتىدۇ، ئەمما بەك نەتىجە ئالغىنى يوق. دېمەك، ھازىرقى ۋەزىيەتتە كىم بىر نەرسىنى ئېلىۋالسا، شۇنىڭكى بولىدۇ دېگەن بىر ئاڭمۇ خىتاينىڭ ئارىسىدا پەيدا بولدى. ئامېرىكا ھازىر تېخى چۆكۈپ كەتكىنى يوق تېخى. يالغۇزلا مۇشۇ يەر شارىنى تەسىر يەتكۈزەلەيدىغان كۈچى بۇرۇنقىغا قارىغاندا ئاجىزلىدى. بۇنىڭ سەۋەبى ئامېرىكا كەينىگە چېكىلىپ ئەمەس، باشقا دۆلەتلەر يۈكسىلىپ چىققاچقا، ئامېرىكىنىڭكى يەر شارى كۈچى ئاجىزلىدى. يەنى ئامېرىكىنىڭ ئۆزى ئاجىزلىغىنى يوق تېخى. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭ ئاجىزلىدى، بىز مۇشۇ پۇرسەتنى قوللايلى دېگىنى بىراز شۈبھىلەندى، بىراز نېمە، توغرا بىر پەرەز ئەمەس دەپ ئويلايمەن. ھەمدە مۇشۇ 79دا، 79نىڭ 1-ئايدا مۇشۇ ئامېرىكا خىتاي دىپلوماسىي مۇناسىۋەتنى قۇرىدىغان ۋاقتىدا، ھازىر مۇشۇ كونگرې، ئامېرىكىنىڭكى ھەر ئىككى كونگرېس، ھەر ئىككى مەجلىسىندە تايۋاننى قوغداپ قېلىش ئۈچۈن بىر قانۇننى، قانۇن لايىھەسىنى مۇزاكىرە قىلدى ۋە 79-يىل 4-ئايدا تايۋان بىلەن مۇناسىۋەت دەپ بىر قانۇننى قوبۇل قىلدى. ئەمدى بۇ قانۇننى قوبۇل قىلغاندىن كېيىن ھۆكۈمەتكە بېسىم ئىشلىتىشقا مەجبۇر قالىدۇ ئەمدى. ھۆكۈمەتمۇ ئانچە-مۇنچە بۇ ئىشنى، تايۋانغا بىر ھېسداشچىلىق بىلدۈرۈش ۋە ئاشۇ قانۇن ماددىلىرىدا يېزىلغاندەك ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن، مۇشۇ كۈلتۈر جەھەتتىن مۇناسىۋەتنى داۋام قىلىدۇ، سىياسىيدىن باشقا. ئەمما تايۋاننىڭكى خەۋپسىزلىكى مەسىلىسىندە ئامېرىكا ياردەم قىلىدۇ دېگەن ئىبارە بار. بۇنىڭ ئۈچۈن تايۋاننىڭكى خەۋپسىزلىك مەسىلىسىندە ماۋۇ ئامېرىكىنىڭكى بىر مەسئۇلىيىتى بار. بۇ مەسئۇلىيەتنى ئىجرا قىلدىمۇ، قىلىپ باقتىمۇ، بۇنىڭكى مىسالى بارمۇ دېگەن ۋاقتىدا، 1995 ۋە 96-يىلىدا خىتاي مۇشۇ تايۋان ئارالىنىڭكى ئەتراپىغا مۇشۇ نېمە، روكەت ئېتىپ، زەمبىرەك ئېتىپ، مەشىق قىلدۇق دەپ، ئەسلىدە تايۋاندىكى سايلامنى تەسىر ئاستىغا ئالماقچى. يەنى ماۋۇ يەرلىك تايۋان يەرلىكلىرى، يەنى تايۋانىستلارنىڭ مۇشۇ ھاكىمىيەت بېشىغا كېلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قىلغانتى. پەقەت بۇ تايۋاننىڭكى خەۋپسىزلىكى بىر تەھدىت ئاستىدا قالغاچقا، ئۇ ۋاقتىدىكى كلىنتون ھۆكۈمىتى دەرھال ئىككى ئۇچاق كېمىسىنى ئەۋەتتى. ھازىر ئۇچاق كېمىسى دېگەن ۋاقتىدا بۇ يالغۇزلا ئىككى كېمە ئەمەس. بۇ كېمىدە ئەمدى 6000دىن 8000 ئادەم بار. بۇنىڭ ئىچىدە يەنە 4000دىن 6000غىچە ئەسكەر بار. ئۇنىڭدىن باشقا بۇ يەردە 20دىن 30 نەچچە، 50گىچە ئۇرۇش ئايروپىلانى بار. ئۇنىڭدىن باشقا بۇ ئۇچاق كېمىسىنىڭكى سۇ ئۈستىدە 6دىن 12گىچە مۇشۇ ئۇرۇش پاراخوتى بار. دېڭىزنىڭ ئاستىدىمۇ ئۇرۇش پاراخوتىمۇ بار. ئۇ تۆتتىن ئالتىغىچە. ئۇنىڭدىن كېيىن بۇلارغا ئەرزاق تەييار قىلىپ بېرىدىغان يەنە كېمىلەر بار. يەنى بۇ لوجىستىك كېمىلەر. يەنى يىغىپ كەلگەن چاغدا ھەر بىر ئۇچاق كېمىسى بىر ئارمىيەدۇر. يەنى ئىككى ئارمىيەنى ئەۋەتكەن گەپ ئۇ تايۋان بوغازىغا. خىتاي شۇنىڭ بىلەن بۇنداق تېزلىك بىلەن بۇ يەرگە كېلەلىگەن ئامېرىكىدىن بىراز چۆچۈدى ۋە خىتاينىڭكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن قېلىپ قالغان ئۇرۇش ئاڭلىرى بۇ يەردە ئىشقا يارىمايدىغانلىقىنى ۋە بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئامېرىكىنىڭكى ئۇچاق كېمىلىرىنى ئۇرالايدىغان، ئايروپىلاننى ئۇرالايدىغان مۇشۇ روكەتلەرنى ئىشلەپ چىقارمىسا بولمايدىغانلىقىنى ۋە بۇنىڭدىن كېيىنكى ئۇرۇشنى پەرقلىق بىر ئىستىل بىلەن قىلمىسا بولمايدىغانلىقىنى ۋە شۇ ۋاقىتلاردا خىتاينىڭكى ئىككى ئالباي، مىڭبېشى، بۇلار ئۇنىڭدىن كېيىن بىر كىتاب يازدى. خىتايچىسى چاۋشيەنجۈەن دەپ، يەنى چېگرا تونۇماس ئۇرۇش دەپ. يەنى يالغۇزلا جەڭ بىلەن، قورال بىلەن ئەمەس، خىلمۇ خىل ئۇسلۇبلار بىلەن جەڭ قىلىش. يەنى جەڭنىڭ قوراللىرىنى، قائىدىلىرىنى تونۇمايمىز. ئۇ ھەر قانداق ئۇسلۇبلارنى ئىشلىتەلەيمىز دېگەندەك بىر ئىدىيە ئەمدى. ۋە ئۇ ئىدىيە خىتاينىڭ ئارمىيىنىڭ ئىچىدە خېلى بىر بازىرى بولغان بىر ئىدىيە ئەمدى. شۇنىڭغا بۇ ئامېرىكا تايۋاننى ئۆزىنىڭكى بىر مەسئۇلىيەت ئاستىدىكى بىر رايون دەپ كۆرىدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا، ئەبەي نىجات ئەپەندىنىڭ دېگەندەك، تايۋان 1985تىن كېيىن دېموكراتىكلىشىشقا باشلىغان. دېموكراتىيە بولۇشى تەبىئىي بىر ئەھۋالدا غەرب دۆلەتلەرنىڭكى قىزىقىشىنى تەبىئىي قولغا چۈشۈرەلەيدۇ. ئىككىنچىسى، يەنە مۇشۇ 85تىن كېيىن تايۋان مۇشۇ مائارىپ جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، ئۇنىڭدىن كېيىن جەمئىيەت جەھەتتىن بىر ئۆزگىرىشلەر بولدى. يەنى تەرەققىيات بولدى. بۇ تەرەققىياتنىڭكى بىر ئالاھىدىلىكى، بۇنىڭدىن كېيىن بىز نېمە، تايۋان خىتاينىڭكى بىر زېمىنى ئەمەس، شۇنداقلا خىتايمۇ تايۋاننىڭكى بىر زېمىنى ئەمەس دېگەندەك ئاساسىي قانۇنلاردا ئۆزگىرىشلەرمۇ كىرگۈزدى ۋە ھازىرغىچە تېخى ئۇ داۋام قىلىۋاتىدۇ. يەنى خىتاي بىلەن يىراقلىشىش، يەنى خىتاي بىلەن ئايرى قېلىش. شۇنىڭغا ئامېرىكا بۇ تايۋاننى ھەمەنلا خىتايغا بېرىۋېتىشنىمۇ خالىمايدۇ ئەمدى. 2005تىن كېيىن خىتاي تايۋاننى ئۆزىنىڭكى رايونى دەپ بەزى قانۇنلارنىمۇ چىقاردى. ئۇ قانۇن بىر نەچچە قانۇن بىلەن بىرلىكتە بۇنى، تايۋاننى ئۆزىنىڭ زېمىنى ۋە تايۋاندىكى تايۋانىستلار، يەنى تايۋانلىقلار ئەگەردە مۇستەقىل بولىمىز دەيدىغان بولسا، تايۋانغا ھۇجۇم قىلىمىز دەپ، ئاشۇنداق بىر قانۇنمۇ چىقاردى. يەنى ئامېرىكا ئىچكى بىر قانۇن چىقىرالىسا، بىزمۇ ئىچكى قانۇن چىقىرالايمىز دەپ. شۇنىڭ بىلەن بۇ تايۋان مەسىلىسى تەكرار ئامېرىكا ۋە خىتاينىڭ ئارىسىدىكى بىر مەسىلىگە ئايلاندى ئەمدى. ئەمدى بۇ خىتاينىڭكى تايۋان ئۈستىدە ئېلىپ بارغان بۇ بېسىم سىياسىتى، كېيىنكى 20 يىلدىكى بېسىم سىياسىتى ھەم ئامېرىكىلىقلارنى راھەتسىز قىلدى، ھەمدە مۇشۇ ياۋروپا دېگەندەك پۈتۈن غەرب دۆلەتلەرنىمۇ راھەتسىز قىلىۋاتىدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى يېقىنقى بىر ئىككى يىلنىڭ ئىچىدە غەرب دۆلەتلەردە بىر تايۋانغا بىر قىزىقىش بار. بۇ خىتاينى تېخىمۇ خاپا قىلىۋاتىدۇ. تېخىمۇ خىتاي بۇ ئەھۋالدىن رەنجىۋاتىدۇ ۋە ئاچچىقى كېلىۋاتىدۇ. ۋارقىرىغانسېرى تايۋانغا ساھىب چىقىدىغان، ھېسداشلىق قىلىدىغان خەلقئارا ۋەزىيەت شەكىللىنىۋاتىدۇ. خوش. مۇتەخەسسىسلەر بۇ ئامېرىكىنىڭ ئىلگىرى تەيۋەنگە قاراتقان سىياسىتىنىڭ تۈزۈك ۋە ئېنىق بولماي كەلگەنلىكىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇنىڭدىن كېيىن چوقۇم ئامېرىكىنىڭ تەيۋەن سىياسىتىنىڭ ئېنىق بولۇشى كېرەكلىكىنى، چۈنكى بۇ خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن كېيىن، بۇ جەنۇبىي خىتاي دېڭىزى مەسىلىسى، خىتاي ھىندىستان چېگرا مەسىلىسى، ئۇيغۇر تىبەت مەسىلىسى، تەيۋەن بوغۇزى ۋە خوڭكوڭ مەسىلىلىرىدىكى مەنپەئەتنى قوغداش ئۈچۈن ئېنىق سىياسەت يولغا قويۇپ كېلىۋاتقانلىقىنى تەكىتلىدى. تەيۋەن بوغۇزى جىددىيلىكنىڭ كۈچىيىشىگە ئەگىشىپ، ۋاشىنگتون بىلەن بېيجىڭنىڭ بۇ ھەربىي ھەرىكەتكە قاتنىشىش، قاتناشماسلىقتا نېمىلەر رول ئوينىشى مۇمكىن؟ ئەركىن مۇئەللىم، سىز بۇ توغرىسىدا بىر سۆزلەپ بەرسىڭىز. بۇ تايۋاننىڭكى خىتاينىڭ قولىغا چۈشۈپ قالسا، ئامېرىكا بۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا بىر بازىنىڭكى يوق بولغانلىقىنى كۆرسىتىدۇ، بۇ ھەربىي جەھەتتىن دېگەندە. ئەمما بۇرۇندىن تارتىپ، بولۇپمۇ مۇشۇ خىتاي بىلەن نېمە، دىپلوماسىيە مۇناسىۋەتنى قۇرغاندىن بېرى، مۇشۇ رېيگان ھۆكۈمىتىدىن كېيىن باشلىدى. ئامېرىكىنىڭكى خىتايغا قارشى تايۋان سىياسىتى ئىستراتېگىيە مۇقىم، ئېنىقسىزلىق. بۇنىڭكى مەناسى شۇ، يەنى تايۋاننىڭكى ھازىرقى مەۋجۇدىيىتى ھەققىدە ھېچبىر گەپنى قىلىشمايمىز دېگەن گەپ. تايۋانمۇ ئۇنىڭغا ماسلىشىپ، مۇستەقىل بولمايمىز، خىتاي بىلەن جەڭ ئاچمايمىز. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى زېمىنى بولۇپ بولماسلىقى مەسىلىسىندە تالاش تارتىش قىلمايمىز دەپ، ئۇلارمۇ ئۈچ ئەمەس دېگەن سىياسەتنى تەرەققىي قىلدۇردى. ۋە 1970 ۋە 80لەردە، 90نىڭكى ئوتتۇرىلىرىغىچە تايۋانمۇ مۇشۇ ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن ۋە سانائىيلىشىش جەھەتتىن، بولۇپمۇ تېخنولوگىيەنىڭكى تەرەققىياتى بىلەن تايۋان ناھايىتى كۈچلۈك بىر دۆلەتكە ئايلاندى. ھەتتا 1991دىن 94گىچە دۇنيادا مۇشۇ دوللار رېزېرۋەسى بولغان، ئەڭ كۆپ بولغان دۆلەتكەن. چۈنكى پۇلى كۆپ بولغاندىن كېيىن، نۇرغۇن دۆلەتلەردە ئۆزىنىڭكى مەبلەغلەرنى سېلىپ، بولۇپمۇ ئامېرىكىدا نۇرغۇن مەبلەغ سېلىپ، تايۋاننىڭكى مال مۈلكىيىتىمۇ كۆپەيگەن بولدى. شۇنىڭغا بۇ مۇشۇنداق ئىستراتېگىيە ئېنىقسىزلىق بىر سىياسەت تايۋاننى قوغدىيالايدىغاننى ئىشەنگەچكە، ئامېرىكا ۋە مۇشۇنداق ئېلىپ كەلدى. ئەمما يېقىنقى يىلدا خىتاينىڭكى تايۋان ئۈستىدىكى بۇ بېسىملار، قورقۇتۇشلار، تەھدىتلەر يۈكسەلگەنسېرى، خىتايمۇ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتتە بۇ يىرىكلىكلەر باشلىغانسېرى، تايۋانغا قارىتا بۇ ئىستراتېگىيە ئېنىقسىزلىق سىياسىتى ھازىر بۇ ئېنىق بولۇشقا مەجبۇر قېلىۋاتىدۇ ھازىر. شۇڭلاشقا ھازىر ئامېرىكىدا بۇرۇنقى رېگاننىڭكى ھۆكۈمىتىدە ۋاقتىدا بىر مەخپىي بىر تايۋان سىياسىتى بارتى. ئۇنىمۇ مەخپىيەتتىن چىقاردى. يەنى تايۋاننى نېمە بولسا بولسۇن قوغداپ قېلىش لازىم دېگەن ئاساس مەزمۇندا. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى مىللەت ۋەكىللىرىمۇ ئامېرىكىنىڭ ۋە ھۆكۈمەتنىڭكى بەزى، بولۇپمۇ تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىكى بەزىلىرى تايۋاننى قوغداپ قالمىساق بولمايدۇ دېگەن يەرگە كېلىۋاتىدۇ. ۋە شەرقىي تۈركىستان، تىبەت، خوڭكوڭ، جەنۇبىي شەرق، جەنۇبىي خىتاي دېڭىزى دېگەن رايونلاردا بولۇۋاتقان بۇ خىتاينىڭ بېسىم سىياسىتى ۋە خىتاينىڭكى دۇنيا بىلەن ئورتاق ھەرىكەت قىلمايدىغان، ئۆز ئالدىغا ھەرىكەت قىلىدىغان ۋە مېنىڭ دېگىنىم راست دېگەندەك ھازىرقى تەبىر، نېمە، تەبىر بىلەن، يەنى ئۇرۇش بۆرە دىپلوماتىيىسىنى ئېلىپ بارغاچقا، ئامېرىكا ھازىر بۇنى ئەمدى بۇ تايۋان سىياسىتىنى ئىستراتېگىيە ئېنىقلىق دېگەن يەرگە ئەكېلىۋاتىدۇ. ئەگەردە بۇ ئومۇمىيلەشكەن تەقدىردە، كى بۇنى نېمىدىن كېيىنمۇ كۆرەلەيمىز، ئامېرىكىنىڭ سايلىمىدىن كېيىنمۇ تېخىمۇ نەق كۆرەلەيمىز. ئەمما ھېچ بولمىسا ھازىر مانا مۇشۇ ترامپ ھۆكۈمەتكە كەلگەندىن بېرى تايۋانغا ئۈچ قېتىم قورال سېتىشنى ئىمزا قىلدى. ئۇنىڭدىن باشقا بۇرۇن مۇداپىئە خاراكتېرلىك قوراللارنى ساتاتتى. ھازىر ھۇجۇم خاراكتېرلىك قوراللارنىمۇ سېتىشقا باشلىدى. ۋە تايۋان بىلەن يالغۇزلا مۇشۇ ھەربىي جەھەتتىن ئەمەس، مۇشۇ سىياسىي جەھەتتىنمۇ بىر مۇناسىۋەتلەرنى قۇرۇش لازىم دەپ، ھازىر تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى بەزى ئادەملىرى ۋە مۇشۇ تاشقى ئىشلار مۇئاۋىن مىنىستىرىنىڭكى تايۋان زىيارىتىمۇ گەپ بولۇۋاتىدۇ، بۇنداق سۆزلەم بولۇۋاتىدۇ. ئەگەردە مۇشۇ ياۋروپانىڭ، بولۇپمۇ چېك ھۆكۈمىتىنىڭكى، دۆلىتىنىڭكى تايۋان بىلەن بولغان بۇ بىرىنچى قەدەم مۇناسىۋىتى ئەگەردە ياۋروپادا يايغىنلاشسا، يەنى يېيىلسا، ئامېرىكا ئانىڭدىن كېيىن بۇ ئىستراتېگىيە ئېنىقلىشىش سىياسىتىنى تېخىمۇ ئوچۇق-ئاشكار قىلىدىغاندەك تۇرىدۇ. ئەمدى بۇنىڭ داۋامىدا مۇھىم بىر مەسىلە بار. بۇ مەسىلە تايۋاننىڭ مۇستەقىللىقى. ئامېرىكا ئەگەردە تايۋاننىڭ مۇستەقىللىقىنى قوبۇل قىلىپلا قالسا، خىتاي تايۋانغا ئېلىپ بارغان تەھدىت بولسۇن، قورقۇتۇش بولسۇن، بېسىم بولسۇن، ھەممىسى بىر دۆلەت يەنە بىر دۆلەتكە قارشى بىر بېسىم بولىدۇ. ئۇ ۋاقتىدا خەلقئارا قانۇن ئىشلەشكە باشلايدۇ. خىتاي ئۇنىڭدىن كېيىن تايۋاننى ئېلىشى تېخىمۇ قىيىنلىشىدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى خىتاي ھازىر مۇشۇ ئالدىراش بىر ئەھۋالدا ھەم ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. مۇشۇ تايۋان ئارالىغا قانداق كىرىمىز، قانداق چۈشىمىز، قانداق بولىمىز، ئۇلارنىڭكى باشتا قەيەرنى ئۇرىمىز، كېيىن قەيەرنى يىغىشتۇرىمىز دەپ، ئاشۇلارنى مەشىق قىلىش ئۈچۈن ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ، ھەم شەرق دېڭىزدا، ھەمدە ماۋۇ خىتاي جەنۇب خىتاي دېڭىزىدا بۇلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ، مەشىق قىلىۋاتىدۇ. ئامېرىكىمۇ بۇ مەشىقنى يېقىندىن تەقىب قىلىۋاتىدۇ. يەنى بۇ 2001نىڭ 1-ئايدىن 2001نىڭ 4-ئايغىچە بۇش ھۆكۈمىتى بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىندىمۇ مۇشۇنداق بىر يىرىكلىك بىر ئەھۋاللار بولغان. ئاشۇنىڭغا ئوخشاۋاتىدۇ ھازىر. ئەگەر 11 سېنتەبىر ۋەقە بولمىسا، بىز ھازىر كۆرۈۋاتقان ۋەزىيەت ئەسلىندە 2001-يىلدا كۆرەلەتتۇق. ئەمما ئۇنىڭدىن كېيىن خەلقئارا ۋەزىيەت ئۆزگەرگەندىكىن ئامېرىكىنىڭكى مەنپەئەتمۇ ئۆزگەرگەندىن كېيىن، بولۇپمۇ مۇشۇ خەۋپسىزلىك ۋە تاشقى سىياسەت ئۆزگەرگەندىن كېيىن، ئۇ تەرەققىيات ئەشەدىلا قېلىپ قالدى ئەمدى. خوش. دەل مۇشۇ ۋاقىتتا بۇ خىتاينىڭكى تەيۋەنگە قاراتقان ھەربىي بېسىم كۈچىيىشكە ئەگىشىپ، تەيۋەن پىرېزىدېنتىمۇ ھەم ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرى بىلەن بولمىسۇن ۋە ياكى ئامېرىكا بىلەن بولمىسۇن، بۇ دىپلوماتىك پائالىيەتلەرگە بارغانچە ئەھمىيەت بېرىشكە باشلىدى. ھەتتا بۇ ئىككى كۈن بۇرۇن خەلقئارالىق بىر يىغىندا تەيۋەن پىرېزىدېنتى ئوچۇق ئاشكارا خىتاب قىلدى بۇ يەرگە قاتناشقان دۆلەت باشلىقلىرىغا. بىزنىڭ دېموكراتىيە تارىخىمىز ۋە نۇرغۇن تەجرىبە جەھەتتىكى ئورتاقلىقىمىز بار. بىزنى قوللىشىڭلارنى ئۈمىد قىلىمىز دېگەن بىر چاقىرىقتا بولۇندى. ئەينى زاماندا تەيۋەن پىرېزىدېنتى، يەنى دىپلوماتىك پائالىيەتلەرگە ئەھمىيەت بېرىۋاتىدۇ. دەل مۇشۇ نۇقتىدىن چىقىش قىلىپ، بۇ يېقىندا، يەنى چېخ جۇمھۇرىيىتى ئالىي پالاتا باشلىقى تەيۋەننى 6 كۈن زىيارەت قىلىپ، پىرېزىدېنت سەي ئىڭۋېن قاتارلىق دۆلەت رەھبەرلىرى بىلەن كۆرۈشتى. كۆرۈشۈشتە ئالىي پالاتا باشلىقى تەيۋەن بىلەن چېخنىڭ مۇناسىۋىتىنى كۈچەيتىش لازىملىقىنى ئەسكەرتكەندىن باشقا، ئاتايىتەن گۈللىنىشنىڭ ئاساسىنىڭكى ئەركىنلىك ۋە دېموكراتىيە ئىكەنلىكىنى تەكىتلەپ ئۆتتى. دەل مۇشۇ ۋاقىتتا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ياۋروپا ئىتتىپاقى، يەنى گېرمانىيەدە زىيارەت قىلىۋاتقان مەزگىل، بۇنىڭغا ناھايىتى قاتتىق ئىنكاس قايتۇردى. سىزچە نىجات تۇرغۇن ئەپەندىم، چېخ جۇمھۇرىيىتى ئالىي پالاتا باشلىقىنىڭكى تەيۋەن زىيارىتىنى قانداق چۈشىنىشىمىز مۇمكىن بىز؟ ئەسلىدە چېخىيە جۇمھۇرىيىتىنىڭكىمۇ تەيۋەن سىياسىتىدە مۇشۇ ياۋروپا ئىتتىپاقىدىكى دۆلەتلەرنىڭكىگە ئوخشاش بىر خىتايلىق، بىر خىتاي دۆلىتى تۈزۈمىنى ئېتىراپ قىلىدىغان ھالەتتە قىلىقلىق. ئەمما بۇ قېتىمقى زىيارەت تەيۋەن مۇستەقىل بولغان تارىختىن بۇيانقى، يەنى دۆلەتلىك خۇسۇسىيىتىنى يوقاتقاندىن بۇيانقى ھازىرغا قەدەر ئەڭ يۇقىرى بىر ياۋروپا بىر دۆلەتنىڭكى سىياسىي ۋەكىلىنىڭكى قىلغان زىيارىتى ھېسابلىنىدۇ. ھەم بۇ زىيارەت نېمىدە، مەتبۇئاتلاردا بىر تىجارىي خاراكتېرنى ئۆز ئىچىگە ئالغان دېگەن بىلەنمۇ، ئەمەلىيەتتە تەيۋەن پارلامېنتىدا بۇ چېخ پارلامېنت باشلىقىنىڭكى مۇنداق دېگەن بىر سۆزى بار. يەنى كېننېدى 1963تە غەربىي گېرمانىيەدە سۆزلىگەن سۆزى بار، مەنمۇ بېرلىنلىق دېگەن سۆز. شۇنىڭ ئەينى كوپىيەسى، ئوخشاش خاراكتېردىكى مەنمۇ تەيۋەنلىك دېگەن سۆزنى ھەم چېخ تىلىدا، ھەم خىتاي تىلىدا دېدى ۋە بۇ خىتايغا بىر چوڭ بىر سىگنالنى بەردى بۇ يەردە. يەنى ئاباي دېگەندەك، ياۋروپا ئىتتىپاقىمۇ تەيۋەننى ئوخشاش ئىدىيەدىكى، ئوخشاش بىر دېموكراتىك ئىدىيەدىكى دۆلەت دەپ قاراشنى جاكارلىدى دەپتۇ. بۇ سۆزىمۇ بۇنىڭ بىر ئىپادىسى ھېسابلىنىدۇ. يەنى خىتاي تەرەپمۇ بۇنىڭغا ۋاڭ يى بولسۇن ۋە خىتاينىڭ تاشقى ئىشلاردىكى ئەمەلدارى بولسۇن، بۇنى قاتتىق ئەيىبلەپ، ئېغىر بەدەل تۆلەيدىغانلىقىنى دېدى بۇنىڭغا. ئەمما بۇ چېخىيە بۇ نەرسىنى يالغۇز قالمىدى. مەسىلەن، نۇرغۇن بىر نەچچە ياۋروپا ئىتتىپاقىدىكى دۆلەتلەر بۇنىڭغا قارشىلىق بىلدۈردى. مەسىلەن، ۋاڭ يى گېرمانىيەگە كەلگەن چاغدا بۇنىڭغا گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى ماسمۇ خىتاينىڭكى بۇنداق بېسىم قىلالمايدىغانلىقى، بۇ دېموكراتىك بىر دۆلەتنىڭكى خىتاي بۇنداق بېسىم ئىشلەتسە بولمايدىغانلىقىنى دېدى. ئانىڭدىن كېيىن چېخىيەنىڭكى پىرېزىدېنتى زېمەننىڭكى خىتاي تەرەپنى ياقىلايدىغان بىر، خىتايغا بىر يېقىنراق تۇرىدىغان بىر سىياسەتچى ئىكەنلىكىنى بىلىمىز ھەممىمىز. بۇ بىراز ئەيىبلەشلەر بولدى بۇنىڭدا. ئەمما بۇ كىمنىڭكى، مىلوش ۋىسترىلنىڭكى دېگەن گېپىدە، بۇ يەردە بىز، چېخىيە بىر دېموكراتىك دۆلەت بولۇش سەۋەبى بىلەن بۇ يەردە بىر باش چېكىشنىڭكى خىتايغا بۇنداق تىز پۈكۈشنىڭكى ھېچقانداق ئەھمىيىتى يوق، بۇ ئۆزىنىڭكى دىپلوماتىك مۇناسىۋىتىنى ئۆزى خالىغانچە بىر ئېلىپ بارالايدۇ دەپ نېمە بولدى. ئومۇمىي جەھەتتىن ئېيتقان چاغدا بۇ زىيارەت خىتاينى مۇنداق بىر قىيىنچىلىققا قويۇپ قويدى دەپ قارىساق بولىدۇ. بىرىنچىسى، خىتاي ھازىر بۇنىڭغا قاتتىق جاۋاب بەردى. ئەمدى جاۋاب بەرگەن بىلەن خىتاي ئېغىر بەدەلنى قانداق تۆلىتىدۇ، مەسىلەن، ئىقتىسادىي جەھەتتىمۇ، دىپلوماتىك جەھەتتىمۇ. بۇنى ئەگەردە بۇنداق قىلىپ قالسا، باشقا دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىنى ياخشىلىماقچى بولغان ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئىقتىسادىي مۇناسىۋەتلىرىنى، ماۋۇ ئۆتكەندە مۇشۇ ۋۇخەن ۋىرۇسى توغرۇلۇق ناچارلاشقان ياۋروپا خىتاي مۇناسىۋەتلىرىدىكى ناچارلاشقان نېمىنى تۈزەشتىمۇ، بۇ يەردە بىر قىيىنچىلىق تۇغۇلىدىغان گەپ. چېخىيەگە قاتتىق تېگىشلىك. چۈنكى بۇ ياۋروپا ئىتتىپاقى 27 دۆلەتنىڭ بىرسى. ئانىڭدىن كېيىن ئامېرىكا خىتاي مۇناسىۋىتى ئوتتۇرىسىدىمۇ ياۋروپا ئىتتىپاقى مۇھىم دەپ كەلدۇق. مۇھىم بولغاچقا، بۇ يەردىكى مۇناسىۋەتنىمۇ ياخشىلاشقا ئېھتىياجى بار. بۇ ھالەتتە چېخىيەگە نەچچىلىك دەرىجىدە قاتتىق بەدەل تۆلىتەلەيدۇ ياكى بولمىسا جازا يۈرگۈزەلەيدۇ. بۇ بىر مەسىلە. شۇڭا ئەگەردە بۇنىڭغا جازا بەرمىگەن چاغدا بۇنداق زىيارەتلەر داۋام قىلىشى مۇمكىن، يەنە بىر تەرەپتىن ئېيتقان چاغدا. بۇ داۋام قىلىپ قالسا، خىتاينىڭكى بۇ مەشھۇرىيەت نېمىسىگىمۇ بىر قىلىنغان بىر، خىتاي ئۆزىنى بىرلا جۇڭگو دۆلىتى بار، بىرلا خىتاي دۆلىتى بار دېگەندەك مۇنداق ئىپادىلەپ كېلىگلىك ئەمدى. تەيۋەننى دۆلەت نېمىسىدە ئېتىراپ قىلماسلىقنى تەلەپ قىلىپ كېلىگلىك. بۇ نەرسىگىمۇ بىر يۇمشاق خاراكتېرگە تېگىدىغان بىر زەربە بولدى. داۋاملىق تۈردە باشقا دۆلەتلەرنىڭكىمۇ بىر سىياسىي رەھبەرلەرنىڭكى بۇ تەيۋەن زىيارىتىنى داۋاملاشتۇرۇشى، ئېلىپ بېرىشى. شۇڭا ما تەرەپكە قارىسا جازا يۈرگۈزۈش، يۈرگۈزمەسلىك، ما تەرەپكە قارىسا داۋاملىق بۇ زىيارەتلەرنىڭ بولۇشى خىتاينىڭ ئىگىلىك ھوقۇقىغا، نېمىسىگە، سىياسىي تۈزۈلمىسىگە بولغان بىر ھۇجۇم دەپ مۇنداق چۈشەنسەك بولىدۇ. ئەمدى بۇ زەربە، بۇ زىيارەت ئومۇميۈزلۈك تارىخىي نۇقتىدىن ئېيتقان چاغدا، تەيۋەننىڭكى ئەركىن مۇئەللىم دېگەندەك، بىر دۆلەت نېمىسىنى، خۇسۇسىي دۆلەت شەكلىنى ئېتىراپ قىلىشنىڭكىمۇ بىر كىچىككىنە ئېتىلغان بىر قەدەم دەپ نېمە قىلساقمۇ بولىدۇ. چۈنكى بۇنىڭ ئاساسىنى سېلىنىشنىڭكى بىر دەسلەپكى قەدەملىرىنىڭكى بىر نېمىسى بولۇشى مۇمكىن. بۇ چېخ جۇمھۇرىيىتىنىڭكى ئالىي پالاتا باشلىقى تەيۋەننى زىيارەت قىلدى. بۇنىڭغا ئەگىشىپ، بىراز بۇرۇن بىراز دەپ ئۆتتىڭىز، ئەمما ياۋروپا دۆلەتلىرىنىڭ باشقا، ياۋروپادىكى باشقا دۆلەتلەرمۇ بەلكىم تەيۋەننى زىيارەت قىلىش ئېھتىمالى بارمۇ؟ ئېھتىمال، ھازىر شۇ خىتاينىڭكى بىر جاۋابىغا قاراشقا توغرا كېلىدۇ. خىتاي ئەيىبلىگەن چاغدا ناھايىتى قاتتىق ئەيىبلىدى بۇنىڭغا. قاتتىق ئەيىبلىگەن بىلەن بىرگە ياۋروپا ئىتتىپاقىدىكى دۆلەتلەردىنمۇ تېگىشلىك جاۋابىنى ئالدى. بۇنىڭغا باش ئەگدۈرەلمەيدىغانلىقى، بىر دۆلەتنىڭكى ئەركىن بىر مۇناسىۋەت ئېلىپ بېرىش ئەركىنلىكى بارلىقىنى توغرىلىق. سېنىڭ بۇ گېپىڭ بۇ يەردە ئاقمايدۇ دەپ. خىتاي ئەگەر بۇنى توسۇلماي قېلىپ قالسا، باشقا دۆلەتلەردىكى نېمىلەرمۇ ئېلىپ بېرىشى مۇمكىن. چۈنكى تەيۋەننىڭكىمۇ ياۋروپا خىتاي مۇناسىۋىتىمۇ تەيۋەننىڭكى ئوينايدىغان رولى مۇھىم دەپ دېدۇق ئابايتىن. بولۇپمۇ نېمىدىن دېگەندە، بۇ تۈزۈلمە سىستېمىسى جەھەتتە بۇ بىر دېموكراتىك دۆلەت. قىممەت قاراش نېمىسى جەھەتتىمۇ بۇنىڭكى ياۋروپا ئىتتىپاقىنىڭكى، غەربنىڭ قىممەت قاراش سىستېمىلىرىنى قوبۇل قىلغان بىر دۆلەت. بۇنداق ھالەتتە خىتايغا نورماتىپ شەكىلدە خىتاينى، يەنى قۇرۇلما چۈشەنچىدە مۇنداق ئۆزگەرتىش شەكلىنى تاللىغان ياۋروپا ئىتتىپاقىدا بۇ يۇمشاق شەكىلدىكى بۇ تەيۋەننىڭ خەلقئارادىكى ئورنىنى، تەسىرىنى كۈچەيتىش، بۇ خىتايغىمۇ بىر بېسىملارنى ئېلىپ كېلىدۇ. شۇنداق ئەگەردە خىتاي يىغىپ ئېيتقان چاغدا، ئەگەردە خىتاي بىر ياخشى بىر جاۋاب بېرەلمىسە، بۇنىڭغا نورمال شەكىلدە، يەنى كۆپلىگەن ياۋروپادىكى سىياسىي پائالىيەت، ياۋروپادىكى سىياسەتچىلەرنىڭكىمۇ بۇنداق زىيارەتلەرنى ئېلىپ بېرىش ئېھتىماللىقى بار دەپ قارايمەن. ئۇنىڭ ئۈستىگە بۇ ۋاڭ يى دەل ياۋروپا ئىتتىپاقى بىلەن خىتاي مۇناسىۋىتىنى ياخشىلاش ئۈچۈن ياۋروپا دۆلىتىنى زىيارەت قىلدىغۇ ئەمەلىيەتتە. توغرا. دەل مۇشۇنداق بىر پەيتتە چېخ جۇمھۇرىيىتىنىڭ ئەڭ يۇقىرى ئەمەلدارىدىن بىرسى تەيۋەننى زىيارەت قىلىشى بەلكىم خىتايغا بېرىلگەن باشقا بىر سىگنال بولۇشى مۇمكىن. ئەگەر ۋاڭ يى ياۋروپا ئىتتىپاقىنى زىيارەت قىلمىغان بولسىدى، چېخنىڭكى باشلىقى، يەنى يۇقىرى ئەمەلدارنىڭ بىرسى ئايان تەيۋەن زىيارەت قىلغان بولسا، بەلكىم بۇنىڭكى تەسىرى بەك يۇقىرى بولماسلىقى مۇمكىن. ئەمما دەل ۋاڭ يىنىڭكى بار ۋاقتىدا زىيارەت قىلىشى بەلكىم ياۋروپا ئىتتىپاقى ياكى ياۋروپادىكى باشقا دۆلەتلەرنىڭمۇ خىتايغا تۇتقان پوزىتسىيىسىنىڭ ئۆزگىرىۋاتقانلىقىنىڭ ئىپادىسى دەپ قاراساق بولامدۇ؟ ئۇنداق ئېھتىماللىقمۇ بار، چۈنكى چېخىيە بۇ خىتاينىڭكى 17+1 دەيدىغان بىر خىتاينىڭكى ياۋروپا ئىتتىپاقىنىڭ شەرقىي ياۋروپا، ئوتتۇرا ياۋروپادا ئېلىپ بېرىۋاتقان بىر پروجېكتى بار. يەنى بۇ دۆلەتلەرنى بىلەن ئىقتىسادىي مۇناسىۋەتلەرنى مەبلەغ سېلىش ئارقىلىق ياۋروپا ئىتتىپاقىنى ئاستا خاراكتېرى بۆلۈش بىر ھەرىكىتىنىڭ نېمىسى بۇ ئەمدى. ئەمما چېخىيەگە نۇرغۇن ۋەدىلەرنى قىلغىلىق بۇ. نۇرغۇن ئىقتىسادىي مەبلەغلەرنى سېلىش، تەرەققىيات ۋە نۇرغۇن يول ھەقلەرنىڭ نېمىسىگە، قۇرۇلۇشقا ياردەم قىلىدىغان نەرسىلەرنى قىلغان. ئەمما بۇ بېرىلگەن ۋەدىلەر ئەمەلگە ئاشۇرۇلماغلىق. بۇنىڭدىن سىرت، ئىستىخبارات جەھەتتىمۇ بىر ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا توقۇنۇشلار بولدى. خىتاينىڭكى چېخىيەنىڭ ئىچىدە بىر ئىستىخبارات ھەرىكەتلىرىنىڭكى ئاشكارا نېمە قىلىشى بىلەن. ئانىڭدىن كېيىن بۇ پراگ شەھىرىنىڭكى، پراگ بېيجىڭ شەھەر دوستلۇقى دەيدىغان مۇناسىۋەتنىڭكى توختىشى ۋە پراگنىڭكى تەيبېي بىلەن بىر دوستلۇق شەھەرلىك مۇناسىۋەتنى ئۆتكۈزۈش بىلەن، بۇ يەردىكىمۇ خىتاي چېخىيە مۇناسىۋىتىنىڭكى بىراز ئاجىزلىشىش، ناچارلىشىش نېمىسىگە قاراپ ماڭغانتى. بۇ قېتىمقى مۇناسىۋەتتىن كېيىنمۇ تېخىمۇ ناچار نېمە بولۇش ئېھتىماللىقى بار. ئۇنىڭدىن سىرت بۇ 5-ئايدا پومپېئو نېمىدە، ئامېرىكىنىڭ بىلەن، ئامېرىكا ھۆكۈمىتى بىلەن، ترامپ ھۆكۈمىتى بىلەن بۇ چېخىيە ھۆكۈمىتىمۇ نېمىنى، ئوخشاش بىر نېمىنى ئىمزا جاكارلىغانتى. ماۋۇ خەۋپسىزلىك جەھەتتىكى 5Gنىڭكى ئورتاق بىر جاكارنامىسىنى. بۇمۇ بۇ خىتاينىڭكى 5Gنى ياۋروپا ئىتتىپاقىغا كېڭەيتىش ۋە ئورۇنلاشتۇرۇش جەھەتتە بېرىلگەن بىر قاتتىق زەربە بولۇپ قالدى. بۇ سەۋەبلەرنىڭ ھەممىسى يىغىلىپ كېلىپ، ھەم ئۆزىنىڭكى بىر خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە خىتايغا باش ئەگمەي، بۇنىڭغا بىر جاۋاب بېرىش نۇقتىسىدىن بولسۇن، ياۋروپا ئىتتىپاقىنىڭكى ئومۇمىي نۇقتىسىدىن جاۋاب بېرىش نۇقتىسىدىن بولسۇن، چېخىيەدىكى بۇ پارلامېنت باشلىقىنىڭكى بۇ زىيارىتى بىر ھەم تارىخىي ئەھمىيەتتىن، ھەم سىياسىي جەھەتتىن بىر مۇھىم ئەھمىيەتكە ئىگە دەپ قارىساق. دوكتور ئەركىن ئەكرەم، سىزدىن دەل مۇشۇ يەردە بىر سوئال سورىسام، نىجات ئەپەندىم دەپ ئۆتكەندەك، چېخىيەنىڭكى پارلامېنت باشلىقىنىڭكى تەيۋەن زىيارىتىگە خىتاي ھەقىقەتەن ۋاڭ يى ناھايىتى بىر قوپاللىق بىلەن جاۋاب قايتۇردى. ھەتتا تەھدىت سالدى. بۇ خىتاينىڭكى بۇنداق تەھدىت سېلىشىدىكى سەۋەب، ئەلۋەتتە، ئۇنىڭ كۈچلۈك بولۇشى. ئەمما بۇنى دىپلوماتىك تىل بىلەن چىرايلىق ھەل قىلىش ئېھتىمالى بارمىتى، يوقمىتى؟ بارتى، تەبىئىي بار. ئەمما خىتاي ھېلىقى كۈچ قازانغاندىن كېيىن، ئاۋۇ بىر خەلقئارا مۇناسىۋەتتە بىر تەبىر بار، كۈچ بىلەن مەست بولۇش. يەنى مەن كۈچ قازاندىم، ئەقلىمنى يىتىرىپ قويدۇم دەپچۇ. ئەسلىندە ناھايىتى سىلىق، باشقا دىپلوماسىي ئۇسلۇبلار بىلەن ھەممىسى بىلەن قىلالاتتى ئۇنى. ئەمما بۇنى قىلمىدى. قىلماي، بايىقى دېگەندەك ئۇرۇش بۆرىسى دېگەن دىپلوماسىي ھەرىكەت بىلەن قىلغاندىن كېيىن، ھەمدە بۇ ئامېرىكا ھازىر بىزگە مەيدان ئوقۇدى. ئامېرىكىغا مۇشۇ غەرب، نېمە، ياۋروپالىقلارمۇ ئەگىشىپ بىزگە دۈشمەنلىك قىلمىسۇن دەپ، ھېچ بولمىسا مۇشۇنداق بىر قورقۇتۇپ تۇرساق ياخشى بولىدۇ دەپ چۈشىنىدۇ. بۇ چۈشەنچە ئەسلىندە خىتاينىڭكى ئىستراتېگىيە ئەنئەنىسىگە خىلاپ ئەسلىندە. چۈنكى خىتاينىڭكى ئەنئەنىسىندە دائىم يۇمشاق بىلەن قاتتىقنى يېڭىشتى. ئەمما خىتاي نېمە ئۈچۈن ھازىر مۇنداق كۈچ كۆرسىتىش، دېۋەيلەشنى يولىنى تاللىدى؟ چۈنكى خىتاي مۇتەخەسسىسلەر كېيىنكى مۇشۇ 40 يىلدىن بېرى شۇنى چۈشەندى. دەيدۇ، بۇ غەربلىكلەر ئاشۇ كۈچكىلا ئىشىنىدۇ. شۇنىڭغا بۇلارنىڭكى خەلقئارا مۇناسىۋەت دېگەن مۇشۇ ئىلىمنىڭكى ئەڭ مېغىزلىق كەلىمە، يەنى سۆز، كۈچ دەيدۇ، پاۋېر دەيدۇ. شۇنىڭغا بۇلار كۈچنىلا تونۇيدۇ، باشقا نەرسە تونۇمايدۇ. بىز ئاشۇ كۈچلۈكلا چىقىدىغان بولساق، ئۇلار ئۇنىڭدىن كېيىن بىزدىن قورقىدۇ دەپ چۈشەندۈرۈۋاتىدۇ ۋە ئاشۇنداق ئىشىنىۋاتىدۇ خىتايمۇ. يەنە بىر مىسالنىمۇ ئالىدۇ. مىسالغا مۇشۇ 1980، 70، 80، 90 يىلنىڭ بېشىغىچە ژاپونىيەمۇ يۈكسىلىپ چىققان. ئامېرىكىمۇ ھازىر خىتايغا بېسىم بەرگەندەك، ژاپونىيەگىمۇ بېسىم بەرگەن. ژاپونىيە ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى تەكلىپىنى قوبۇل قىلدى. قوبۇل قىلغاندىن كېيىن ژاپونىيە ئۇنىڭدىن كېيىن بۇرۇنقىدەك بىر كۈچكە ئىگە بولالمىدى. خىتاي دەيدۇ، بىز شۇ ژاپونىيەنى دوراپ قالساق، بىز ئېزىلىپ قالىمىز. شۇنىڭغا بىز ئاشۇلارغا كۈچ كۆرسىتىپ دېۋەيلەيلى دېگەن بىر ئاڭغا كېلىپ قالدى. يەنە بىرسى ھازىرقى خىتاي ھاكىمىيەتنىڭ بېشىدىكى ئادەم، يەنى شى جىنپىڭ. شى جىنپىڭ مۇشۇ كېيىنكى ماۋدىن بېرى ئىقتىدارغا، ھاكىمىيەت بېشىغا كەلگەن لىدەرلەرنىڭ ئارىسىدا ئەڭ ئاجىز لىدەر. بۇ ئاجىزلىق كۈچ جەھەتتىن ئاجىزلىق. مىسالغا، بۇ بۇرۇنقى نېمىگە، جەڭلەرگە قاتناشقان ئەمەس. ئۇنىڭكى بىر ئۆتمۈشى يوق. ئۇنىڭدىن كېيىن بىر يەردە ئوقۇپ، ئۈزۈپ چىققان بىرسى ئەمەس. ئۇنىڭدىن كېيىن بۇ گۇاڭجۇ، شامېن دېگەن يەرلەردە باشلىق بولۇۋاتقان ۋاقتىدىمۇ ۋاي دېگۈدەك بىر نەتىجە ياراتقان بىرسىمۇ ئەمەس. بۇ ھېلىقى پارتىيىگە ساداقەت بولغاچقا، سادىق بولغاچقا، ئۇ ساداقەتنى كۆرگەن خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى مۇھىم ئادەملىرى ئۇنىڭ ئۈچۈن تاللىغان. ئەمدى بۇنداق بىر ئادەم ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا، ئۇنىڭدىنمۇ نوچى ۋە سەۋىيەلىك ئىككىنچى ۋە ئۈچىنچى ئەۋلاد خىتايلارمۇ بار. ھازىر بۇ قىزىل شاھزادىلەر دەپ لەقەم قويدىغۇ. بۇ قىزىل شاھزادىلەرنىڭ ئارىسىدا بۇنىڭغا تەڭ بولالايدىغان ۋە بۇنىڭدىنمۇ ئېشىپ كېتەلەيدىغانلارمۇ بار. شۇنىڭغا بۇ شى جىنپىڭ ئەمدى ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن كېيىن بىرىنچى بولۇپ پۈتۈن كۈچلەرنىڭ ھەممىسىنى قولىغا يىغىۋېلىش. ماۋنىڭ ۋاقتىدا، دېڭ شياۋپىڭنىڭ ۋاقتىدا، جياڭ زېمىننىڭ ۋاقتىدىمۇ بۇنداق قىلمىغان. يەنى خۇ جىنتاۋ ۋاقتىدىمۇ بۇنداق قىلمىغان. ئەمما بۇ قىلدى. مىسالغا، پارتىيە، ئارمىيە ۋە دەۋلەتنىڭكى ئۈچ باشلىقىنى ئۆزىنىڭ قولىغا ئالدى. بۇمۇ يەتمىگەندەك، مىللىي خەۋپسىزلىك كونسېيىنىڭ باشلىقى دېگەننىمۇ ئالدى. ئۇنىڭدىن باشقا، خىتاينى ئىسلاھات ئېلىپ بېرىش ئىشخانا دېگەن. بۇ ئىشخانا بولغان بىلەن، بۇ ئىشخانىنىڭكى نېمىسى، ھوقۇقى بەك چوڭ. ئاشۇ مەركەزدىن ئەڭ تۆۋەن سەۋىيەگىچە ھوقۇقىنى ئىشلىتەلەيدىغان ۋە باشقىسى باشقۇرالمايدىغان مۇنداق بىر ئورگان بۇ. بەش ھوقۇقنى قولىغا تۇتتى. ئەمدى ھوقۇقنى، ئەڭ چوڭ ھوقۇقنى تۇتقان ئادەملەر، بىرسى مۇشۇ كاللىسى يەتمىگەچكە مەۋجۇدىيەتنى داۋام قىلدۇرىدۇ. ئىككىنچىسى، بۇنى پۇرسەت بىلىپ، دەرھال ئىسلاھات ئېلىپ بارىدۇ. چۈنكى خىتاي 40 يىل تەرەققىي قىلىپ، بىر يەرگە كەلدى. ھازىرقى كەلگەن ۋەزىيەت، ھازىرقى سىياسەت بىلەن ئېلىپ بارالمايدىغان بىر ۋەزىيەتكە كېلىپ قالدى. خۇددى ھېلىقى 7 ياشتا بىر ئاياغ كىيگەنتى، ئەمما ھازىر 17 ياشقا كىردى، ئاياغنى ئالماشتۇرۇشقا توغرا كېلىدۇ. خۇددى تېخنولوگىيە تەرەققىي قىلغاندىن كېيىن كومپيۇتېردىكى ماۋۇ سىستېمىنى ئالماشتۇرۇشقا توغرا كېلىدۇ دېگەندەك. ئەمما شى جىنپىڭ بۇنىمۇ قىلالمىدى. شى جىنپىڭنىڭ قىلالىغان ئۈچىنچى بىر خىلى، ساھىب بولغان كۈچنى، خەقلەرنى مۇشۇ بېسىم ئاستىغا ئېلىپ، ئېزىپ، سىرتتا، چەت ئەلدە، چەت ئەلگە قارشى ھەممە كىشىنى قورقۇتۇش دېگەندەك، بىر سىياسەتنى قوبۇل قىلغاندەك تۇرىدۇ. ۋە ئاشۇنداق بولۇۋاتىدۇ ئەسلىدە. شۇنىڭغا قورقماي، ئاشۇ 2025تە قۇدرەتلىك دەۋلەت، جاھانگىر دەۋلەت بولىمىز دەيدۇ. قورقماي 2035تە ئامېرىكا بىلەن تەڭ بولالايمىز دەيدۇ. قورقماي شاڭخەي نېمە، ماۋۇ يىپەك يولى، يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. شۇنىڭغا ئوخشاش بىر ماۋۇ كوچىدىكى بىر گەپ بىلەن دېسەك، بىر داخۇڭگەيلىك بىر ئەھۋال بار. ئەمما ئۇنىڭ ساھىب بولغان كۈچ ئاشۇنچىلىك ئۇنىڭ داخۇڭگەيلىكىگە ياردەم قىلالامدۇ، ئۇنى قوللىيالامدۇ، ئۇنى تۈزۈكرەك ئويلىيالمايۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي ئەمەلدارلارنىڭ، ماۋۇ شى جىنپىڭنىڭ ئەتراپىدا ھەممىسى يالاقچى ئەمەلدارلار كۆپىيىۋاتىدۇ. كاللىسى بار، ئىدىيەسى بار، خىتاينى كۈچلەندۈرەيلى، بىز تېخى ئۇ سەۋىيەدە ئەمەس، مەيدان ئوقۇمايلى دېگەن ھەممىنى چەتكە قاقتى. شۇنىڭغا ھازىر خىتاي ئاشۇ تورمۇزى بۇزۇلۇپ قالغان بىر قار ماشىنىدەك ئاشۇ يولدا ئۇچۇپ كېتىپ بارىدۇ. بۇ كېتىشى ئامېرىكىنىمۇ راھەتسىز قىلىدۇ، ياۋروپانىمۇ راھەتسىز قىلىدۇ، قوشنا دۆلەتلەرنىمۇ راھەتسىز قىلىدۇ. بۇلار كەلگۈسىگە قارىتا ئەمدى بىرلىكتە بولۇشنىڭكى يوللىرىنى ئىزدەيدۇ ئەمدى. كى ھازىر ئاشۇنداق يوللار باشلاۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بۇ خىل كۈچ بىلەن خەققە دېۋەيلەش ۋە خەقنى قورقۇتۇش ۋە ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغداش بىر سىياسەتكە ئايلاندى. ئەمدى بۇنىڭدىن قۇتۇلۇش ئۈچۈن يا ھاكىمىيەت بېشىدىكى ئۆزگىرىش لازىم، ياكى خىتاينىڭ ئىچىدە، پارتىيىنىڭ ئىچىدە بىر ئۇرۇش جېدەل چىقىپ، بىرسى ئۈزۈپ چىقىش ۋە ئۇنىڭدىن كېيىن توغرا يولغا باشلاشنىڭكى ئەھۋاللار پەيدا بولۇۋاتىدۇ. شۇنىڭغا ھازىر ئامېرىكا خىتاي كوممۇنىست پارتىيىسى بىلەن خىتاي ھاكىمىيىتىنى ئايرى كۆرۈۋاتىدۇ. يەنى بۇ بېرىپ خىتاي ھاكىمىيىتىنىڭكى مەشرۇ بولمىغانلىقىنى، قانۇنلۇق بولمىغانلىقىنى بۇ يەردە ئىپادە قىلىدۇ. خىتاي خەلقىنى ئوقۇتۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەگەردە خىتاينىڭ ئىچىدە خىتاي خەلقىمۇ ئويغانغان بولسا، كى ھازىرقى ئىقتىسادلار ئاستىلىشىۋاتىدۇ، تەرەققىياتى. تۇرمۇشلار بۇرۇنقىدەك ئەمەس، مال باھاسى ئۆسۈپ كېتىپ بارىدۇ، كەمبەغەللەر تېخىمۇ كەمبەغەللىشىپ، بايلار زاتەن بايلار بايلىقنى ھەممىنى قولىغا چۈشۈرۈۋالغان. بۇنداق بىر پەيتتە جەمئىيەت خاراكتېرلىك بىر ۋەزىيەتلەر، ئىسيانلار چىقىپ قالسا، سىياسىي بىلەن توقۇنۇشۇپ قالسا، خىتاينىڭكى بۇ ئەبەقى دېگەن مۇشۇ كۈچ بىلەن باشقۇرىمەن دېگەن ئەھۋال تېخىمۇ ئېغىرلىشىشى مۇمكىن. ئۇ خەلقىگە ئېلىپ بارىدىغان بېسىم سىياسىتى تېخىمۇ كۈچلۈك بولۇشى مۇمكىن. بۇنىڭ نەتىجىسىندە ئىسياننى يارىتىشنىڭكى ئېھتىمالىمۇ بار دەپ ئويلايمەن. خىتاينىڭكى مۇنداق بىر گېپى چىقىۋاتىدۇ، ھېلىقى خىتاينىڭكى ئانتى سېششىن قانۇن نېمىنى، ئانتى سېششىن قانۇن دەپ بىر قانۇن باركەن. سىز بۇ قانۇننى قانداق ئىزاھلاپ بېرىسىز، ئىزاھلاپ بەرسىڭىز؟ ئەسلىدە مۇشۇ ئامېرىكا 79تا چىقارغان تايۋان مۇناسىۋەت قانۇنى دېگەن قانۇننى دوراپ چىقارغان بىر قانۇن. يەنى بۇ تايۋاننى قولغا ئېلىش ۋە ئىچكى قانۇن بىلەن تاشقى مەسىلىنى ھەل قىلىشنىڭكى ئۇسلۇبى ئەمدى. مەقسەت بۇ نىجات ئەپەندىم دېگەندەك، يەنى تايۋاننى ئۆزىنىڭكى زېمىنىگە قېتىش. ئەگەردە بۆلۈپ چىقىمەن دەيدىغان بولساڭ، بۇ جەڭنىڭكى سەۋەبى بولىدۇ دەپ بۇ تەھدىت ئىبارىلەرمۇ بار. ئەمما ھازىر قارايدىغان بولساق، مىسالىغا بىر دۆلەتتە ئىككى تۈزۈم دېگەن نەرسە ھازىر يالغان بىر گەپ بولۇپ قالدى. نەدە كۆردۇق بۇنى؟ خوڭكوڭدا كۆردۇق. بۇرۇنمۇ كۆرگەنمۇ بۇنداق كىنونى؟ بۇرۇنمۇ كۆرگەن. مىسال، خىتايدا بەش ئاپتونومىيە رايون بار. ئۇلار ئاپتونومىيە، يەنى ئۆز-ئۆزىنى باشقۇرىدۇ دەيدۇ. ئەمما ئۆزىنى باشقۇرغىنى يوق. باشقۇرالمايدۇ. يەنى كوممۇنىست خىتاي باشقۇرىدۇ. ھەتتا كوممۇنىست ئۇيغۇر، كوممۇنىست تىبەت، كوممۇنىست نېمىلەرمۇ، موڭغۇللارمۇ تۈزۈكرەك باشقۇرالمايدۇ. ھوقۇق بار، نېمە، ئۇنۋان بار، ھوقۇق يوق. مۇنداق بىر ئەھۋال كۆرۈنۈۋاتىدۇ. شۇنىڭغا ھازىر بىر دۆلەتتە ئىككى تۈزۈم دېگەن ۋاقتىدا بۇ نېمە، تايۋانلىقلار بەك ئىشىنىپ كەتمەيدۇ بۇنىڭغا. ھە، تايۋاندا ئىشىنىدىغان بەزى ئادەملەر بار، ئەمما ئۇلار خىتايچىلار، ئۇلار گومىنداڭچىلار، چوڭ خىتايچىلار بۇلار. ئۇلارنىڭ سانى بارغانسېرى ئازىيىۋاتىدۇ. چۈنكى ئۇ كونا ھېلىقى تايۋانغا 49دا بېرىپ بارغان خىتاينىڭ كۆپى ئۆلۈپ تۈگەۋاتىدۇ. ھازىر ئىككىنچى، ئۈچىنچى ئەۋلاد. ئىككىنچى، ئۈچىنچى ئەۋلادمۇ تايۋانلىق دېگەن ئۇقۇمنى قوبۇل قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ خىتاينىڭكى تايۋانغا ئېلىپ بارغان بۇ بېسىم سىياسىتى، بۇ سىياسەت جەھەتتىن، دىپلوماسىيە جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، مۇشۇ سەھىيە جەھەتتىن تايۋانلىقلارنى ھېلىقى پەس كۆرىدۇ، چۈشۈرىدۇ. ئۇنداق قىلغاندىكىن، مانا تايۋان ياشلارمۇ بۇنىڭغا چىدىمايدۇ ئەمدى. شۇنىڭغا گومىنداڭچىلارنىڭكى بالىلىرى بولسىمۇ، ماۋۇ خىتاينىڭكى قىلىۋاتقانلىرىنى بەك قوبۇل قىلالمايۋاتىدۇ. شۇڭلاشقا مانا كېيىنكى زاماندا ساپ ئاشۇ تايۋانلىقلار قازىنىۋاتىدۇ. يەنى تايۋانىستلار قازىنىۋاتىدۇ، ھاكىمىيەت بېشىغا كېلىۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتاي بۇنداق قانۇننى ئوتتۇرىغا قويغان تەقدىردىمۇ، بۇنى ئىجرا قىلىش بىراز قىيىن ھەم تايۋاننىڭ ئىچىدە بۇنىڭ بازىرى يوق. كىچىكلا بىر بازىرى بار. ھەم خەلقئارا ۋەزىيەتلەر ھازىر ئۆزگەرگەندىن كېيىن، خىتايغا بولغان نېمە، نارازىلىق كۆپەيگەندىن كېيىن، خەلقئارا نېمىدە، مۇھىتتىمۇ بۇنداق بىر قانۇننى ئىجرا قىلىدىغان بىر بازىرى يوق. شۇنىڭغا ھازىر خىتاي ئەمدى مۇشۇ قولىدىكى تەرەققىي قىلدۇرغان قورال بىلەن، ھەربىي كۈچى بىلەن تەھدىت سېلىشقا باشلاۋاتىدۇ. بۇ تەھدىت سېلىشنىڭكى نەتىجىسى، مەنچە، ئەكسىگە ئايلىنىدۇ. بۇ ئەكسىگە ئايلانغانسېرى تايۋانغا ساھىب چىقىدىغان غەرب، ئەلۋەتتە، ئىككى تۈزۈم دېگەن بۇ سىياسەت ھازىر بىر يوق بىر سىياسەتكە ئايلاندى ئەمدى. ئۇنىڭغا ئىشىنىدىغان ئادەم قالمىدى. قالمىدى. بىز يۇقىرىدا خىتاينىڭكى، ئامېرىكىنىڭكى، ياۋروپا ئىتتىپاقىنىڭ تەيۋەنگە قاراتقان سىياسىتىنى ئۆگەندۇق. ئۇنداقتا تەيۋەننىڭكى خىتايغا، ئامېرىكىغا قاراتقان قانداق سىياسەتلىرى بار، ئەركىن مۇئەللىم؟ ئەمدى تايۋاننىڭكى ئەھۋالى بىراز، بولۇپمۇ سىياسىي جەھەتتىن بىراز ئاجىزراق. چۈنكى بۇ 71دە بۇنىڭكى دەۋلەت سالاھىيىتىنى تارتىۋالغاندىن كېيىن، ھازىرغىچە بىر خەلقئارادا بىر دەۋلەت، يەنى بىر ئاكتوردەك ھەرىكەت قىلالمايدۇ. شۇنداق بولسىمۇ، ئامېرىكىنىڭكى تايۋان بىلەن مۇشۇ ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن، كۈلتۈر جەھەتتىن مۇناسىۋەت قۇرىمىز دەپ قانۇندا يېزىق بولغاچقا، نۇرغۇن غەرب دەۋلەتلەر ۋە ياۋروپا دەۋلەتلەرمۇ مۇشۇ ئامېرىكىنى دوراپ، ھەتتا تۈركىيەمۇ شۇنداق، تايۋان بىلەن ئەبەقە دېگەن ساھەلەردە مۇناسىۋەتلىرى بار. يالغۇزلا سىياسىي جەھەتتىن مۇناسىۋەت بولماسلىق لازىم. ھازىر ياۋروپا ۋە ئامېرىكا بۇ يولنى ئېچىۋاتىدۇ. ئامېرىكىنىڭ مىنىستىرى بېرىۋاتىدۇ ئۇ يەرگە. مىنىستىر دېگەننىڭ شۇ سىياسىي ۋە مۇشۇ مەجلىسنىڭكى رەئىسلىرى بېرىۋاتىدۇ. بۇمۇ سىياسىي. ئەسلىندە بۇ خىتاينىڭكى توساۋاتقان سىياسەت، سىياسىيونلار بارمىسۇن دېگەن بۇ تەلەپ ئەسلىندە ئىشقا يارىمىغان بىر ئەھۋالغا چۈشۈپ قالدى ھازىر. شۇنىڭغا تايۋانمۇ ھازىرنىڭكى چۈشەنچىسى بۇرۇنقى ئەمەس، چۈنكى گومىنداڭنىڭ ۋاقتىدا، مىسالغا، جاڭ كەيشىك، نېمە، جاڭ كەيشىكنىڭ باشقۇرۇۋاتقان ۋاقتىدا ئامېرىكا تەكلىپ قىپتىكەن بولمىسا، بىز ئىككى خىتاي قىلايلى دەپ، بىر تايۋان خىتاي دەۋلىتى، بىرى بېيجىڭ خىتاي دەۋلىتى دەپ قىلايلى دېسە، جاڭ كەيشىك ئۇنىمىغان. مەن ئۇنداق خىتاينى بۆلىدىغان ئادەم بولمايمەن دەپ، بۆلگۈنچى بولمايمەن دەپ. ئۇ ئۆلۈپ بالىسى كەلدى، جاڭ جىڭگو. جاڭ جىڭگومۇ 1980لەر كەلگەندە خەلقئارادىكى ئۆزگىرىش ۋە تايۋاننىڭ ئىچىدىكى تايۋانىستلارنىڭكى مۇشۇ دېموكراتىيە تەلەپلىرىگە قارشى ۋەزىيەتلەر مۇۋاپىق بولمىغاننى كۆردى. شۇنىڭغا بۇ تايۋاندا دېموكراتىيەنى ئېلىپ بېرىش، مۇشۇ پارتىيە قۇرۇشقا رۇخسەت بېرىش، مەتبۇئاتلارنىڭكى ئەركىنلىكى، سۆز ئىپادىلەرنىڭكى ئەركىنلىكى دېگەندەك نۇرغۇن مۇشۇ ئەركىنلىكنى بېرىشقا مەجبۇر قالدى. ۋە بۇنىڭدىن كېيىن بولۇپمۇ 1991لەردە ئۇ ۋاقتىدىكى جۇمھۇر رەئىسى لى دېڭخۇي، ئۆز ۋاقتىدا بىلىسىلەر، بۇ نېمە، خىتاي يەتتىگە بۆلۈنۈش لازىم. تايۋان بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى دەۋلەت بىلەن دەۋلەت ئارىسىدىكى مۇناسىۋەتتۇر دەپ. شۇ ۋاقتىدىن ئېتىبارەن تايۋاندا يەنە بىر ئېقىم پەيدا بولدى. ئۇ ۋاقىتلاردا ئاجىزدى. يەنى تايۋان مۇستەقىل بولۇش لازىم. تايۋان جۇمھۇرىيىتى نامى بىلەن قۇرۇش لازىم. ماۋۇ جۇڭخۇا مىنگو بىلەن قۇرمايلى، ئۇ جۇڭخۇا مىنگو تۈگىدى دېگەندەك بىر ئېقىم، بىر چۈشەنچە پەيدا بولدى. بولۇپمۇ بۇ تايۋانىستلار مۇشۇ ئېقىمنىڭكى ساھىبلىرى. ئەمدى بۇ 2006لاردىن كېيىن چېن شۇيبيەننىڭكى ھاكىمىيىتى بار ۋاقتىدا، چېن شۇيبيەنمۇ ئاشۇ 2016لاردا تايۋان مۇستەقىل بولسۇنمۇ دەپ خەلقىگە ئاۋاز قويدى. بۇ راي سىناقتا كۆپ سان چىقمىسىمۇ، تايۋاندا مۇشۇنداق مۇستەقىل ئىستەيدىغان بىر نېمە باركەن، بىر چۈشەنچە باركەن دېگەندەك بىر نېمە، خۇلاسە كەلدى. ھە، بىر ئەھۋال، بىر ۋەزىيەت يارىتىلدى. ئەمما خەلقئارا ۋەزىيەت مۇسائىت ئەمەستى، بۇنداق ئىمكان يوقتى. ئۇنىڭدىن كېيىن نېمە، خىتاينىڭكى بېسىمىمۇ بەك كۈچلۈكتى. ئەمدى ما كېيىنكى مۇشۇ 2018دىن كېيىنكى مۇشۇ ۋەزىيەت، خەلقئارا ۋەزىيەت ئۆزگىرىۋاتىدۇ. بۇرۇن بىز كۆرگەن خەلقئارا سىياسىي تەڭپۇڭلۇقلار، مۇناسىۋەتلەر ھەممىسى ئۆزگىرىۋاتىدۇ. بۇ ئۆزگىرىش تايۋاننىڭكى مۇستەقىللىقى ئۈچۈن يەنە بىر پۇرسەت يارىتىلىۋاتىدۇ. ئەبەي نۇرغۇن ئەھۋاللارنى دېدى. شۇنىڭغا ھازىرقى تايۋان ھۆكۈمىتى ئىمكان بولغۇچە مۇشۇ غەرب دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇش بىلەن سىياسىي، دىپلوماسىي مۇناسىۋەتنىمۇ بىر ئورۇنلاشتۇرۇش ۋە بۇنى كۈچلەندۈرۈشنىڭكى يولىنى ئىزدەۋاتىدۇ. ۋە بۇنى تۆۋەن سەۋىيەدە، تۆۋەن سەۋىيە دېگىنىم ئەمدى مىنىستىر سەۋىيەدە ئەمەس، مىنىستىردىن تۆۋەن سەۋىيەدىكى بەزى تايۋانلىقلار مۇشۇ غەرب دۆلەتلەرگە بېرىپ سۆزلىشىۋاتىدۇ. بولۇپمۇ ئامېرىكىدا بۇ تىرىشچانلىقى، لوببىچىلىك كۈچلۈك بىراز. يەنى ئەگەردە بۇنى قىلمىغان تەقدىردە، ئەمدى تايۋان خىتاينىڭكى بېسىمى ئاستىدا ھەم مۇشۇ ئىقتىساد، تىجارەت ۋە مائارىپ، تېخنولوگىيە تەرەققىياتىغىمۇ زىيان بېرەلەيدۇ. تايۋاندا 23 مىليون نوپۇس بار. ئەمما زېمىنى شەرقىي تۈركىستاننىڭ قىرىقتا بىرى. ھەمدە بۇ نېمە، مادەنلەر ۋە قىممەتلىك مادەنلەرمۇ بەك يوق دېگۈدەك. شۇنىڭغا بۇلار بەك تىرىشچان خەقلەر. نۇرغۇن ئادەملەرنىڭ ئىككى، ئۈچ دىپلوماسى بار. كۈندە مۇشۇ 12 سائەت ئىشلەيدىغان ئادەم 40% نوپۇسنىڭكى. شۇنىڭغا بۇلارنىڭكى بۇ تىرىشچانلىقى بىلەن بىر ۋاقتىدا مۇشۇ 10 يىل ئەۋۋەل ئىقتىسادىي كۈچى دۇنيانىڭكى 16-نۆۋەتتە ئىدى. ھازىر 20لەرگە چۈشۈپ قالدى. 18، 19، 20 مۇشۇنداق، مۇشۇ كېيىنكى يىللاردا چۈشۈپ قالدى. ھەممىسى مۇشۇ خىتاينىڭ بېسىمىدىن تۈپەيلى، ئاۋۇ ئىشلەپ چىقارغان ماللارنىڭكى، بولۇپمۇ ئېلېكترونىك، نانو تېخنولوگىيە بىلەن ئىشلەپ چىقارغان ماللارنىڭ بازار تېپىش بىراز قىيىن بولۇپ قالدى. ئىككىنچى، خىتاينىڭ بازىرىغا باغلىنىپ قالدى بۇلار. بۇنىڭدىن قۇتۇلۇش ئۈچۈن مۇشۇ غەرب دۇنياسىغا ئېچىلىش مۇشۇ تايۋاننىڭكى بىر مەجبۇرىيىتى بولۇپ قالدى ھازىر. ھەمدە ۋەزىيەت ئاستا-ئاستا شەكىللىنىۋاتىدۇ، تايۋانغا ماس كەلگەن بىر ئەھۋال. ھەمدە خىتاينىڭكى خاتا سىياسەتلىرى، خوڭكوڭغا ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى نۇرغۇن تايۋانلىقلارنىمۇ ئوقۇتۇۋاتىدۇ. بىز خىتايغا بەك باغلىنىپ قالساق، ئىشىمىز چاتاقكەن، مۇشۇ غەربكە ئاستا-ئاستا ئېچىلايلى. بۇرۇنقى تايۋانلىقلارنىڭكى بىر كۆزى ۋاشىنگتونغا قاراتتى، بىر كۆزى بېيجىڭغا قاراتتى. شۇنىڭ بىلەن ئۈچىنچى بىر كۆز يوق، دۇنيانىڭ باشقا يېرىنى كۆرەلەيدىغان. ھازىر ئەمدى دۇنيانىڭ باشقا يېرىنىمۇ كۆرەيلى دەيدىغان بىر سىياسەتنى ئاستا-ئاستا ئېلىپ بېرىۋاتىدۇ. خوش. ئەركىن مۇئەللىمدىن شۇ يەردە بىر سوئال سورىسام، بۇ تەيۋەن مەسىلىسىنىڭكى بۇ شەرقىي تۈركىستان داۋايىمىزغا قانداق بىر پايدىسى بار؟ مۇنداق دەيلى، مىسالغا، تايۋان ئەگەردە خىتاينىڭ قولىغا چۈشۈپ قالسا، شەرقىي تۈركىستانمۇ خىتاينىڭ قولىدا مۇقىم بىر رايون بولۇپ قالىدۇ ئەمدى. بۇنىڭ سەۋەبى شۇ، خىتاي ھازىر تەرەققىيات قىلىمەن دەيدىغان بولسا، يېيىلىمەن، ئېچىلىمەن دەيدىغان بولسا، ئىككى چىقىش يولى بار. بىرسى شەرق تەرەپتىن. شەرق تەرەپتىن چىقىدىغان دارۋاز مۇشۇ تايۋان. غەرب تەرەپكە چىقىدىغان دارۋاز شەرقىي تۈركىستان. ئەگەردە بۇ ئىككىسى بىرسى ئېچىلىپ قالسا، يەنە بىرسىنى تۇتۇشمۇ ئوڭاي بولمايدۇ. شۇنىڭغا مانچۇرلارنىڭكى ئاخىرقى دەۋرلىرىدىمۇ شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان چاغدا مۇشۇ تايۋاننىمۇ ئىشغال قىلغان. چۈنكى ھەر ئىككى دارۋازنى مەھكەم تۇتالىسا، خىتاينىڭ ئىچى ئاناندىن كېيىن تىنچلىق بولالايدۇ. بۇ ئىستراتېگىيە جەھەتتىن بىر مۇھىم تەرىپى. ئىككىنچىسى، خىتاي بىر دۆلەتتە ئىككى تۈزۈم ياكى بەش رايوندا ئاپتونومىيەنى ئېلىپ بېرىۋاتىمىز دەيدۇ. بۇلار ھېلىقى ساپسادا بىر گەپكە ئايلىنىپ قالسا، مىسالغا، خوڭكوڭدا بۇ يالغان بىر گەپ بولۇپ قالدى ھازىر. خوڭكوڭدا بىر دۆلەتتە ئىككى تۈزۈم ئەمەس ھازىر. ئەمدى تايۋانمۇ بۇنى قوبۇل قىلمايدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ تايۋان ئەگەردە بۇنى قوبۇل قىلمىغان تەقدىردە، شەرقىي تۈركىستان مەسىلىسى، تايۋان مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى دېگەندەك، بۇ مەسىلىلەر ھەممىسى بىر تۇتاش مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقالايدۇ. مىسالغا، يالغۇزلا تايۋان مەسىلىسىنى ئوتتۇرىغا چىقارغان چاغدا بەك ئاجىز قالىدۇ. ئەمما ئۇيغۇر، تىبەت، موڭغۇل، مانچۇر، تۇڭگان، تايۋان دېگەن مەسىلىنى بىرلىكتە ئوتتۇرىغا چىقارغان ۋاقتىدا تېخىمۇ كۈچلۈك بولىدۇ. شۇنىڭغا سىياسەت جەھەتتىن يېقىنقى مۇشۇ بىر يىلدىن بېرى شەرقىي تۈركىستان مەسىلىسىمۇ تايۋاننىڭكى كۈن تەرتىپلەردە بولۇۋاتىدۇ. تايۋاندىمۇ شەرقىي تۈركىستان دوستلۇق جەمئىيەتلىرى قۇرۇلۇۋاتىدۇ. ۋە بۇرۇن مۇشۇ تايۋانىستلار، يەنى ھازىرقى مىنجىنداڭلار شەرقىي تۈركىستان مەسىلىسىگە بەك قىزىقماتتى، ھازىر قىزىقىدىغان بولۇپ قالدى. ھەتتا مىسالغا ئۈرۈمچى ۋەقەسى بولغان ۋاقتىدا مۇشۇ تايۋانغا قارىتىلغان بىر ئالاھىدە قوشۇن بارتى خىتاينىڭ. ئۇ ئالاھىدە قوشۇننى تايۋانغا قارىتا تەييارلىغانتى، ئەمما ئۈرۈمچى ۋەقەسى ۋە قەتلىئامى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن ئۇ ئارمىيەنى دەرھال شەرقىي تۈركىستانغا يۆتكىدى. يەنى تايۋاندا بىر مەسىلە بولسا، شەرقىي تۈركىستان تەسىر قىلىدۇ، شەرقىي تۈركىستاندا بىر مەسىلە بولسا، تايۋاننى ئالاقىدار قىلىدۇ دېگەن بىر چۈشەنچە، بىر ئىستراتېگىيە چۈشەنچە ھازىر پەيدا بولۇۋاتىدۇ. 2005تە مەن تايۋانغا بېرىپ، مۇشۇ ئىستراتېگىيە مەسىلىسىنى ئاڭلاتقان ۋاقتىدا نۇرغۇن تايۋاننىڭكى ئەمەلدارلىرىمۇ بۇ بىر سىلكىنگەن بولدى، ھە، مۇنداقكەن دەپ. چۈنكى خىتاينىڭكى جاھانگىر دۆلىتى بولۇشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تايۋان ۋە شەرقىي تۈركىستان بۇ ئىككى دەرۋازىنى يېپىۋەتسە، خىتاينىڭ چىقىش يوللىرى يېپىلىدۇ. قۇدرەتلىك دۆلەت بولۇشىمۇ قىينىلىدۇ. بۇ ئىككى رايون خىتاينىڭكى كەلگۈسىنى بەلگىلەيدىغان ھاياتىي ئەھمىيىتى بولغان، ئىستراتېگىيە ئەھمىيىتى بولغان بىر رايون. شۇنىڭغا بۇ ھەم خوڭكوڭ مەسىلىسىدىن تۈپەيلى ئۇيغۇر مەسىلىلەر ۋە تايۋان مەسىلىلەر بىر تۇتاش ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ھەمدە خىتاي ئامېرىكا ئارىسىندىكى مۇناسىۋەت ۋە بۇنىڭدىن كېيىن خىتاي بىلەن ياۋروپا ئارىسىندىكى بۇ يىرىكلىك مۇناسىۋەتتىن تۈپەيلى بۇ ئىككى مەسىلە تېخىمۇ كۈن تەرتىپتە قالالايدۇ دەپ ئويلايمەن. تاكى ئامېرىكا خىتايغا قارىتىدىغان سىياسەت ئۆزگىرىش ۋە خىتاينىڭ ئامېرىكىغا ئېلىپ بېرىۋاتقان سىياسەت ئۆزگىرىشكىچە مۇشۇنداق داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. نىجات تۇرغۇن ئەپەندىم، سىزنىڭكى ئەگەر تولۇقلايدىغان ياكى كاللىڭىزغا كەلگەن بىر قاراش بولسا ئوتتۇرىغا قويسىڭىز بولىدۇ. بولمىسا ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىنى ئاخىرلاشتۇرساقمۇ بولىدۇ. بۈگۈن يوق مەندە قاتتىق. رەھمەت. قىممەتلىك كۆرۈرمەنلەر، بىز يۇقىرىدا تەيۋەن بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى ۋە ئامېرىكا ھەققىدە تور مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزدۇق. ھەممىڭلارنى ۋاقىت چىقىرىپ كۆرگەن ئۈچۈن كۆپ رەھمەت. ئەركىن ئەكرەم ئەپەندى ۋە نىجات تۇرغۇن ئەپەندىم، ئىككىڭلارغىمۇ كۆپ رەھمەت. كۆپ رەھمەت. خەير خوش. خەير خوش.